ਖੋਲ ਕੋ ਜਿੱਤ ਮੇਰਾ ਸਾਹ ਪਿਆ ਛਿਕੇਂਦਾ ਵਲਹਮਦੁ ਲਿਮੱਲਾਹੁ ਲਹਮਦੁ ਵਲ ਮਦਹੁ ਵਲ ਮਜਦੁ ਵਲ ਜ਼ਿਕਰੁ ਵਲ ਸ਼ੁਕਰੁ ਵਲ ਸਨਾਉ ਬਿਲ ਹਕ ਸੁਮਾ ਨਸ਼ਹਦੁ ਅਨ ਸੈਯਦਨਾ الحمد للہ
اللہ عزل جلال والکرام دی مہربانی اور اللہ دی توفیق اور اللہ دی نصرت و تائید نال بڑے لمبے عرصے تو بعد اس جگہ تے تہاڈی خدمت عالیہ وچ حاضر ہون دا ای موقع ملے ہے. میرا ایک دوست آئی بلکہ بھائی آئی ڈاکٹر فیاض صاحب اللہ دیاں دوتے رحمتاں فوت ہو چکا. یہ صدام اسامہ انہاں دا چاچا آئی بڑا اُدھے نال گہرا تعلق آئی. او جداں جیندا ہا ادا وہ ہر سال پروگرام کروائیں دا ادھے حادثاتی طور تے فوت ہو جاون تو بعد میرے خیال ہے باقی دے آمد کوئی ضروری کوئی نہیں سمجھیا اے بھائی خضر ایات ہے یا ہیڈ ماسٹر صاحب عمر صاحب پتہ نہیں انہوں کی چٹی پہ گئی آ بھائی انہاں او سلسلہ چھوڑ دیتا. لیکن الحمدللہ ول انہاں دیاں نسلاں انہاں دے اگاں بچے جڑے نے صدام حسین یا اسامہ وغیرہ بہرحال انہاں نوں لگاؤ رہے ہے میرے نال جنہ رکھنا ہی انہاں بھلا دیتا تے جڑے اس لیے ایڈے ایڈے آن انہاں چیتا رکھیا. سبحان اللہ تو آکھنا چاہیے بالکل. اور اسی طرح انہاں دا قریبی عزیز سمیع اللہ جس نے کافی اس پروگرام واسطے کافی کچھ کیتا ہے میرے خیال ہے تحریک بھی اسے دیتی ہے انہاں نو شاید انجے نا. ہاں چلو وڈیرے نہ صحیح تو چھوڑ صحیح. وہ ساری کوشش ہی ہوتی کہ نسلوں دے وچ یہ چیز چلتی رہے. ہوں اگلی نسل آ گئی ایک آئی بابے ہوروں دی انہاں دے والد صاحب دی وت انہاں دی آئی وت انہاں دی اگاں ہوں تیسری نسل انہاں دے وچ اللہ پاک نے یہ دین دی محبت رکھ دیتی. اللہ سارے دیاں دین علیاں محبتاں قائم رکھے. اصل برادری اخوت تعلق دین دا ہوندا ہے. خون والے رشتے تا اکثر اوقات بندے نوں دھوکا دیندے نیں. کوشش کرو نیت بھی رکھو ارادہ کرو کہ ساڈا اے بہنا اللہ قبول فرما لے. ساڈا سنن سناون دا انتظام کرنا یہ ساڈے واسطے ذخیرہ آخرت بن جائے. میرے تو پہلے محترم ڈاکٹر خالد وسیم صاحب حافظہ اللہ تعالی انہاں بڑیاں اچھیاں گلاں کیتیاں. تہانوں بھی سمجھ آئیاں کہ نہیں آئیاں؟ آئین بالکل. پتہ نہیں کون پہ آدھا بھی تو سمجھ نہیں آئی. وہ انگریزی تے تقریر کوئی نہ آئی. میرے تو بڑیاں سمجھ آئی تو بھی سمجھ آئی. ہاں سمجھ آوے تو عمل کرن دی کوشش کریں دی. انسان نو سمجھ فہم شعور ادراک عقل اللہ نے صرف اس وجہ تو نہیں دیتا کہ بس سن لیا سمجھ لیا بلکہ سن سمجھ پرکھ کے وقت عمل کرنا چاہیدہ ہے. پھر تا سمجھان دا فائدہ ہے ورنہ خالی سن لینا او دا کوئی فائدہ نہیں. کائنات دے اندر ذی شعور مخلوقاں وچوں انسان کمزور ترین مخلوق ہے. ذی شعور
جنات بھی ہیں، ذی شعور فرشتے بھی ہیں، یعنی ذوی العقول بھی لوگ آتے ہیں۔ انہاں تریاں وچوں انسان بڑا کمزور ہے، ایدی کمزوری اس طرح مسلم ہے کہ خود اللہ نے قرآن مقدس اچ فرمایا خلق الانسان ضعیفا، انسان اپنی فطری جبلی طور تے پیدائشی طور تے کمزور ہے۔ اس وچ کوئی ونڈ نہیں کہ کوئی پہلوان ہوئے، کوئی باڈی بلڈر ہوئے، کوئی ویٹ لفٹر ہوئے، نہیں، انسان ہر حال اچ کمزور ہے۔ باقی ذوی العقول مخلوق اچوں ہی کمزور ہے، تو ہور کیڑی طاقت رہ گئی جن وچ انسان نالو زیادہ طاقت ہے؟ تہانوں آپ نوں پتا چنگے بھلے بندے نوں جلے جن ہو ونجے اونوں پٹھا کر سٹیندا، کریندا کہ نہیں؟ ٹھیک ٹھاک چنگا بلا سیاح سوڈا بندہ کودن بنیا ودا ہوندا ہے کہ انوں جن ہو گئے، صرف یہ مجائی دی لوڑ ہے، جن شن سارے نکل ونجے، لیکن پھر بھی نظر نہ آون والا دشمن ہے بھائی شیطان، وہ کیڑا پتہ لگتا ہے سجیوں حملہ کرے کھبے جڑا سامنے آن تے کرے، انہوں تو بندہ ڈک سکتا ہے جھل سکتا ہے، تے جڑا نظر نہ آوے انہوں کون ڈکے کیویں چلی وے؟ وت نظر نہ آون والے دشمن دا مقابلہ بھی وہ آزاد کر سکتی جڑی خود آپ بھی نظر نہیں آتی، اور او ذات اور او ہستی صرف اللہ ذل جلال دی ہے۔ اس واسطے انسان نو بڑے مواقع تے سمجھایا گیا ہے کہ اللہ دی پناہ حاصل کیتی کر۔ خود ایو جڑا پڑھدا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم، ای وی پناہ منگی جا رہی ہوندی ہے نا، مقصد ہے کہ انسان اللہ اکبر اے کائنات جڑی نظر آندی ہے، یو سورج، یو چند، یو ستارے، اسے نو ویکھ لو، اے ساڈی زمین نالو سورج بھی 900 گنا وڈا ہے، چند 1000 گنا وڈا ہے، اتنا وڈا ہے، تے اس آسمان وچ فٹ بال جڑا نظر آندا، تے تسا آسمان دا حساب آپ لا لو کہ وہ کتنا کھلا، 7 آسمان ہیں اور سب تو اتا پوری کائنات تو بلند و بالا اللہ ہے۔ انسان نہایت تلے آخری تلوا جہان زمین دا، اور انسان جویں تلے انہیں اللہ سب نال اتا، اور اتنا تلے تے اتنا اتے انہاں دونوں دا کنیکشن بھلا کیویں بن سکدا؟ ایک اتنا تلے، دوا اتنا اتا، ایک اتنا کمزور تے دعا فتعال الملک الحق، او اتنا شاہ زور بادشاہ، دوہاں دا تعلق کس نوعیت نال بنسی، کس حیثیت نال بنسی؟ انساناں دے انساناں نال تعلق او تو ہوندن کیونکہ ہم جن سے، پھر کسے دا خون دا رشتہ، کسے دی یاری دوستی باشی، ہم جنس کنند، ہم جنس با ہم جنس پرواز، کبوتر با کبوتر، باز با باز، لیکن اے انسان تے او انسان دا خالق، انہاں دا کوئی رشتہ، کوئی تعلق ہے؟ ایڈی ٹھاڈی کوئی نہیں بھائی، کنی نہ ہلے نہ تلے تے نہ سجے کھبے، این ککڑ ہوئے بیٹھے ہو نا ولٹی تے۔ اگ میں اگے بھی یاد ہونا، اے جڑی دنیا انسان دے قابل نہیں، بلکہ انسان زمینی مخلوق ہی نہیں،
ਮਿੱਟੀ ਦੀ ਮਖਲੂਕ ਤੇ ਮਿੱਟੀ ਨਾਲ ਆਦਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਬਣਾਇਆ, ਅੱਗਾਂ ਉਹਦੀ ਨਸਲ ਪਾਣੀ ਨਾਲ ਚਲਾਈ, ਤੇ ਆਦਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਅੱਲਾਹ ਕੋਈ ਇੱਥੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਤਾਂ ਨਾ ਹੀ ਬਣਾਇਆ, ਉਹ ਤਾਂ ਕਿਸੇ ਹੋਰ ਮਕਾਮ ਤੇ ਬਣਾਇਆ। ਇਸ ਮਕਾਮ ਤੇ ਬਣਾ ਕੇ ਉਹਨੂੰ ਰੱਖਿਆ, ਉੱਥੇ ਕੋਈ ਟੈਨਸ਼ਨ ਨਹੀਂ, ਕੋਈ ਥਕਾਵਟ ਨਹੀਂ, ਕੋਈ ਪਰੇਸ਼ਾਨੀ ਨਹੀਂ, ਕੋਈ ਬਾਲਾਂ ਦੀ ਫੀਸ ਵਾਲੀ ਟੈਨਸ਼ਨ ਨਹੀਂ, ਕੋਈ ਵਰਦੀ ਲੈਣੀ ਅੱਜ ਕਾਪੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਅੱਜ ਪੈਨਸਲ ਟੁੱਟ ਗਈ, ਅੱਜ ਬਿਜਲੀ ਦਾ ਬਿੱਲ ਏ, ਅੱਜ ਗੈਸ ਦਾ ਬਿੱਲ ਏ, ਇਹਨੂੰ ਸ਼ੂਗਰ ਏ, ਇਹਨੂੰ ਬਲੱਡ ਪ੍ਰੈਸ਼ਰ ਏ, ਇਸ ਗਰੀਬ ਨੂੰ ਫਾਲਜ ਹੋ ਗਿਆ, ਇਹਨੂੰ ਬ੍ਰੇਨ ਹੈਮਰੇਜ ਹੋ ਗਿਆ, ਇਹਦੇ ਗੁਰਦੇ ਫੇਲ ਹੋ ਗਏ, ਇਹਦੇ ਫੇਫੜੇ ਖਰਾਬ ਹਨ, ਹੁਣ ਫੀਸਾਂ ਭਰੋ ਜੀ, ਇਲਾਜ ਕਰੋ ਜੀ, ਮੰਜੀ 'ਤੇ ਪਿਆ, ਹਾਲ ਹਲ ਗੱਤੀ ਪਿਆ। ਜਿੱਥੇ ਅੱਲਾਹ ਪਹਿਲੇ ਇਨਸਾਨ ਨੂੰ ਬਣਾਇਆ ਉੱਥੇ ਤਾਂ ਕਾਈ ਟੈਨਸ਼ਨ ਹੀ ਕਾਈ ਨਹੀਂ। ਅਸਲ ਇਨਸਾਨ ਦੇ ਵਜੂਦ ਦੇ ਮੁਆਫਿਕ ਜਿਹੜੀ ਆਬੋ ਹਵਾ ਹੈ ਉਹ ਇਹ ਨਹੀਂ, ਇਹ ਤਾਂ ਇਹਨੂੰ ਲੜ ਪੈਂਦੀ ਹੈ, ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਠੱਡ ਹੋਈ ਅਤੇ ਨਜ਼ਲਾ ਹੋ ਗਿਆ, ਅਤੇ ਨਜ਼ਲਾ ਹੋਣ ਦੀ ਦੇਰ ਹੈ, ਅਗਲੇ ਫੱਦ ਲੈਂਦੇ ਨੇ ਇਹਨੂੰ ਕਰੋਨਾ ਹੋ ਗਿਆ। ਇਹ ਆਲੂ ਖਾ ਲੈ ਪੇਟ 'ਚ ਗੈਸ ਹੋ ਗਿਆ, ਕਮਾਲ ਹੈ, ਹਲਾਲ ਸ਼ਾ ਹੈ ਨਾ ਜਿਹੜੀ ਇਹਦੇ ਵਾਸਤੇ ਬਣਾਈ, ਅੱਲਾ ਹੀ ਪੈਦਾ ਕੀਤੀ ਹਨ ਕਿ ਨਹੀਂ, ਇਹ ਲੜ ਪੈਂਦੀ ਇਹਨਾਂ ਨੂੰ। ਕਦੀ ਕਿਸੇ ਸ਼ੇਰ ਨੂੰ, ਚੀਤੇ ਨੂੰ, ਹਰਨ ਨੂੰ, ਗਿੱਦੜ ਨੂੰ ਕਦੀ ਸ਼ੂਗਰ ਨਹੀਂ ਹੋਈ, ਕਦੀ ਹੋਈ ਕਿ ਡਾਕਟਰ ਕੋਲ ਗਏ ਹੋਵੇ। ਕਦੇ ਕਿਸੇ ਜੰਗਲ ਦੇ ਜਾਨਵਰ ਨੇ ਸਰਦੀਆਂ ਰਜ਼ਾਈ ਉੱਤੇ ਲਈ ਹੋਵੇ ਜਾਂ ਆਪਣੀ ਗਾਰ 'ਚ ਏਸੀ ਲਵਾਇਆ ਹੋਵੇ, ਕਿਉਂਕਿ ਉਹ ਜ਼ਮੀਨੀ ਮਖਲੂਕ ਹਨ, ਇੱਥਾਂ ਹੀ ਜੰਮੇ, ਇੱਥਾਂ ਹੀ ਮਰ ਗਏ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਖੈਰ ਸੱਲਾ, ਇਹ ਇੱਥੋਂ ਦੀ ਨਹੀਂ, ਇਹ ਇੱਥੇ ਉਤਾਰੀ ਗਈ ਹੈ ਮਖਲੂਕ ਇਨਸਾਨਾਂ ਵਾਲੀ ਬਤੌਰ ਆਜ਼ਮਾਇਸ਼ ਦੇ। ਤੁਸੀਂ ਵੇਖਿਆ ਇਜ਼ਾ ਰਾਇਤ ਸਮਰ ਆਇਤ ਨਈਮਮ ਵ ਮੁਲਕਨ ਕਬੀਰਾ, ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਅੱਲਾ ਜੰਨਤ ਲੈ ਗਿਆ, ਆਦਤਾਂ ਤਾਂ ਸਾਡੀਆਂ ਜੰਨਤ ਵਾਲੀਆਂ ਕੋਈ ਨਹੀਂ, ਪਰ ਜੇ ਅੱਲਾ ਲੈ ਗਿਆ ਤਾਂ ਤੁਸੀਂ ਵੇਖ ਲਵਿਆ ਉੱਥੇ ਬਿਲਕੁਲ ਆਬੋ ਹਵਾ, ਲਾ ਯਰੋ ਨਫੀਆ ਸ਼ਮਸਮ ਵਲਾ ਜ਼ਮ ਹਰੀਰਾ, ਨਗਾਨ ਵੱਛੀ ਤਬੀਅਤ ਰਹੀ ਅੱਛੀ, ਕੋਈ ਮਸਲਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਤੁਸੀਂ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦੇ ਉਸ ਜਹਾਨ ਦੀ ਜਿਹੜੇ ਜਹਾਨ 'ਚ ਕੋਈ ਪਰੇਸ਼ਾਨੀ ਨਹੀਂ? ਕੀ ਖਿਆਲ ਹੈ? ਇਹ ਇੰਨੇ ਹਲਵੇ ਖਾਵਣ ਨਾਲ ਨਹੀਂ। ਅਮ ਹਸਬ ਤੁਮ ਅਨ ਤਦਖੁਲੁਲ ਜੰਨਤ ਵਲਮਾ ਯਾਤਿਕੁਮ ਮਸਲੁਲ ਲਜ਼ੀਨ ਖਲਉ ਮਿਨ ਕਬਲਿਕੁਮ। ਹਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਤੇ ਅੱਲਾਹ ਫਰਮਾਂਦਾ ਇੰਨੇ ਬੈਦਿਆਂ ਜੰਨਤ ਵੜ ਬਈ ਸੋ। ਅਮ ਹਸਬ ਤੁਮ, ਗਲਤ ਖਿਆਲ ਹੈ ਤੁਹਾਡਾ, ਤੁਹਾਡੇ ਉੱਤੇ ਅਜਾ ਉਹ ਮੁਸੀਬਤਾਂ ਆਈਆਂ ਹੀ ਨਹੀਂ ਜਿਹੜੀਆਂ ਅਸਾਂ ਪਿਛਲਿਆਂ ਦੇ ਉੱਤੇ ਭੇਜੀ ਹਨ, ਤੁਸਾਂ ਉਹਨਾਂ ਭੋਗ ਭੋਗੇ ਹੀ ਨਹੀਂ, ਤੁਸਾਂ ਹਾਲੀ ਉਹ ਤੋੜੀ, ਉਹ ਘਾਟੀਆਂ ਤੇ ਵਾਦੀਆਂ ਤੁਸਾਂ ਅਬੂਰ ਕੀਤੀਆਂ ਹੀ ਨਹੀਂ। ਉਹਨਾਂ ਨੂੰ ਤਮਸਤ ਹੋਮਲ ਬਾਸਾ ਓਵਰ ਜ਼ਰਰਾ ਓਵਰ ਜ਼ੁਲਜ਼ਲੂ, ਭੁੱਖ ਆਈ, ਘਾਦਸਾਲੀ ਆਈ, ਤੰਗੀ ਆਈ, ਬਿਮਾਰੀਆਂ ਆਈਆਂ, ਜ਼ਖਮ ਲੱਗੇ, ਤੀਰ ਲੱਗੇ, ਮੈਦਾਨ 'ਚ ਨਿਕਲੇ, ਜ਼ੁਲਜ਼ਲੂ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਚੰਗੀ ਤਰ੍ਹਾਂ ਝੰਜੋੜਿਆ ਗਿਆ, ਝਟਕੇ ਮਾਰੇ ਗਏ ਮੁਸੀਬਤਾਂ ਦੇ, ਲੇਕਿਨ ਫਿਰ ਵੀ ਪੱਕੇ ਰਹੇ। ਬਾ ਇਤਨਾ ਅਧਿਆਨ ਮਤਾ ਨਸਰੁੱਲਾਹ, ਪਤਾ ਨਹੀਂ ਅਜਾ ਚੌਖੀ ਅਜ਼ਮਾਇਸ਼ ਬਾਕੀ ਏ, ਪਤਾ ਨਹੀਂ ਅੱਲਾ ਦੀ ਇਮਦਾਦ ਕੱਢਣਾ ਸੀ। ਤੇ ਅੱਗੂ ਰਸੂਲ ਅਧਿਆਨ ਇਨ ਕਿਸਾਮ ਮਫਹੂਮ ਦੇ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ, ਅਲਾ ਇਨ ਨਸਰ ਅੱਲਾਹ ਕਰੀਬ, ਸੁਣ ਲਓ ਸੁਣ ਲਓ, ਘਬਰਾਵਣਾ ਨਹੀਂ, ਪਰੇਸ਼ਾਨ ਨਹੀਂ ਹੋਣਾ, ਮਾਯੂਸ ਨਹੀਂ ਹੋਣਾ, ਅੱਲਾ ਦੀ ਇਮਦਾਦ ਕਰੀਬ ਹੈ। ਕਿਉਂਕਿ ਰਸੂਲਾਂ ਨੂੰ ਇਸ ਬਾਤ ਦਾ ਅੱਲਾ ਇਲਮ ਦਿੰਦਾ ਕਿ ਜੇ ਕੋਈ ਅਜ਼ਮਾਇਸ਼ 'ਚ ਪੱਕਾ ਨਿਕਲੇ ਅੱਗੂ ਵਤ ਇਨਾਮਾਤ ਦਾ ਸਿਲਸਿਲਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਂਦਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਮੱਥਾ ਕਹਿੰਦਾ ਕਿ ਨਹੀਂ ਫਰਿਸ਼ਤੇ ਨੇ ਲਿਖ ਲਵੇ, ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਕਰੋ ਬਈ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਉਹਨਾਂ ਨਹੀਂ ਲਿਖਣ ਦੇਵਣਾ, ਇਹਨੂੰ ਇੰਝ ਘੁੱਟੋ ਮੂੰਹ 'ਚ, ਇੰਝ ਘੁੱਟੋ ਬਈ ਉੱਕਾ ਸਾਹ ਨਾ ਨਿਕਲੇ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਅੱਲਾ ਦੇ ਬੰਦੇ, ਤ੍ਰਿਮਜ਼ੀ ਸ਼ਰੀਫ ਦੀ ਹਦੀਸ ਹੈ ਤਾਂ ਦਰਜੇ ਹਸਨ ਦੀ, ਇਜ਼ਾ ਮਰਰ ਤੁਮ ਬਿਰਿਆਜ਼ ਅਲ ਜੰਨਤ ਫਰਤ ਆਓ, ਜਿਹੜੇ ਜੰਨਤ ਵਾਲੇ ਬਾਗਾਂ 'ਚ ਆਇਆ ਕਰੋ, ਕੁਝ ਖਾਧਾ ਪੀਤਾ ਕਰੋ, ਵੈਸੇ ਰਾਤਾਂ ਯਰਤਾਓ, ਖਾਵਣਾ ਤਾਂ ਨਹੀਂ ਚਰਣਾ ਚੁਗਣਾ, ਫਲ ਖਾਵਣੇ। ਉਹਨਾਂ ਆਖੇ ਜੀ ਜੰਨਤ ਦੇ ਬਾਗ, ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਸੱਲਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਫਰਮਾਇਆ ਇਹ ਮਸੀਤਾਂ ਜੰਨਤ ਦੇ ਬਾਗ ਹੈ, ਇਹ ਤੁਸੀਂ ਅੱਧੇ ਮਸੀਤ 'ਚ ਬੈਠੇ ਹੋ ਅਤੇ ਅੱਧੇ ਬਾਹਰ। ਅਸੀਂ ਇਹ ਸਮਝੇ ਸਾਂ ਸਾਰੇ ਮਸੀਤ 'ਚ ਬੈਠੇ ਹਾਂ ਜੀ, ਦੋ ਰਕਾਤਾਂ ਇਮਾਮ ਦੇ ਪਿੱਛੋਂ ਪੜੀਵੇਂ ਅਤੇ ਦੋ ਬਾਅਦ 'ਚ ਘਲੀਆਂ ਹੀ ਪੜੀਵੇਂ, ਉਹੀ ਜਮਾਤ ਸ਼ੁਮਾਰ ਆਉਂਦੀ ਆ। ਤੁਸੀਂ ਇਹ ਸਮਝੋ ਸਾਂ ਸਾਰੇ ਮਸੀਤ 'ਚ ਬੈਠੇ ਹਾਂ। ਫਰਮਾਇਆ ਇਹ ਜੰਨਤ ਦੇ ਬਾਗ ਹਨ। ਉਹਨਾਂ ਆਖੇ ਜੀ ਵਤ ਫਲ ਜੰਨਤ ਦੇ, ਇਹ ਤਾਂ ਬਾਗ ਮਸੀਤਾਂ ਹੋ ਗਈਆਂ ਅਤੇ ਫਲ ਵਤ ਇੱਥੇ ਕਿਹੜੇ ਖਾਵਣੇ ਨੇ?
آپ نے فرمایا سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ. انہ جملے چ کوئی جملہ پڑھے تو سمجھے میں جنت دا. جنت چ بیر بھی ہیں تے سیب بھی ہیں، تساں بیر کھاونے ان کے سیب. مڑ میرے منہ در ویتن بھی جی بقایا لینا انہیں کہیں گل دا جواب تو دیو. تساں جنت دے سیب کھاونا چاہتے ہو کہ بیر؟ اچھا دو ہی چیزاں. چلو بیر تو تساں اگے کھا لین تے جی ہوں سیب کھاونے نے تے منہ چنگا پٹے آئے ہوں. ایک بار منہ پٹی سی نا چنگا، ایڈا سارا سیب منہ جا سی. ہاں چلو کوئی گزارا ہوندا پیا. یہ سبحان اللہ اللہ دی تعریف ہے، یہ مولوی دا کوئی حصہ نہیں ہوندا. اور خاص طور تے میں تقریر چ گل کیوں کیتی رکھنا کہ ذری اچھے رکھو کہ کوئی سندا ہی پہ ہوے تو سبحان اللہ دا شور سن کے جاگ پوے. جس لیے سارے رل کے آخر نا سبحان اللہ تو جو سمجھا ہی پیو سی تو ٹھیک تھی، ایک باری بھی کہ ہو گیا تو انو ثواب بھی مل سی پڑھن دا بھی تے انو جگاون دا بھی. انسان اور خالق انسان دا تعلق کیا ہے؟ کوئی برادری دا نہیں، کوئی کف دا نہیں، کوئی ننیال ددیال، کوئی کوئی سی بننا سانجا. ادا تعلق انسان دا بندا ہے اپنے رب نال تا صرف بندگی نال. او معبود اے عبد او دا بن جائے ادا تعلق قائم ہو جائے گا. جویں کوئی بھی شرافت تو بغیر شریف نہیں بن سکدا یا صداقت تو بغیر سچا نہیں بن سکدا، انہیں بندگی تو بغیر بندہ ہی نہیں بن سکدا. ایویں خامخا ہر انسان دا نا بندہ نہیں، بندہ کوئی اس میں ذات نہیں. اس میں ذات تا تیرا انسان ہے، بندے تا اللہ فرشتے نے بھی آخیا بل عباد و مکرم. یہ کہیں جنس دا نا نہیں، یہ تو ایک صفت ہے. یہ تو جی بندگی پائی جائے وہ بندہ، یہ تو جی نہ پائی جائے وہ گندا. جہد پائی جائے وہ بندہ، تو جہد بندگی نہیں پائی جاندی وہ گندا. بلکہ جانوراں نال وی گندا، بل ہم اضل سبیل. انسان نو انسانیت تے ایہ شے سکھائی ہے نا کہ تو اے سجان رکھ کہ تینو بناون والا کون ہے، تیری بندگی دے لائق کون ہے. بندگی نماز صرف پڑھ لین دا نام نہیں، یہ بندگی دی ایک شکل ہے. بندگی دی ایک خاص شکل نماز ہے، ایک روزہ ہے، حج ہے، زکات ہے، یہ بندگی ہیں. یہ تو مخصوص شکل ہیں، ٹوٹل بندگی یا کچھ نہیں. یہ نماز روزے وغیرہ یہ پرلیاں قوم ہی کر دیاں، یہودی عیسائی وغیرہ. یہ سارا کچھ کرن دے باوجود پتہ ایک دوے نو کیا دیاں؟ عیسائی یہودیاں نو آتے ہیں لستم علی شیئن، تسا بالکل پکے بے ایمان ہو، تہاڈا کوئی دین نہیں. تے یہودی عیسائیاں نو آتے ہیں لستم علی شیئن، اسا نہیں تسا بے ایمان ہو. تے پتہ نہیں اللہ کیا کہہ دوواں نو، لستم علی شیئن، تسا دوہیں بے ایمان ہو. کیوں؟ اس دی وجہ اے کہ تساں باقی دیاں گپاں لوگاں نو سنائیندے ہو مگر میری تورات انجیل نو تساں اج دے تک نافذ نہیں کیتا. فرمایا حتی تقیم التورات والانجیل، تساں پڑھ دے ہو تورات انجیل بالکل پڑھ دے لیکن انو قائم نہیں کیتا. تساں ادھ وچ جو کچھ ہے انو اپنے معاشرے تے نافذ نہیں کیتا. تساں اللہ دی کتاب نو چھوڑن والی قوم کدی بھی اللہ دا او بندہ یا اللہ دا محبوب نہیں بن سکدی. نماز پڑھی تے باہر نکلیا، دکان تے بیٹھا تے دو نمبر سودے ویچے. نماز پڑھی تھوڑی جی گاہک نو اعتبار دیون جوگی دہڑی بھی رکھ لئی، جیالی علی ٹوپی سر رکھ کے ہاتھ تسبیح پھد لئی. بھائی گاہ کا کیپ صوفی صاحب ہو رہی، بڑے نیک بندے نے، بڑے آئی صاحب ہیں دکاندار، تے لوگاں دیاں منی رکھے بہ کے جھوٹ بولی رکھے، جھوٹیاں قسمہ اٹھائی رکھے.
نماز ہی پڑھے تے رشوت بھی کھاوے، روزے ہی رکھے تے سود بھی کھاوے، حج بھی کرے تے زنا بھی کرے، زکاتاں بھی دےوے تے چوریاں بھی کرے، یہ عبادت ہو گئی؟ یہ بندگی اس چیز کا نام ہے، بندگی اے سر کول لے کے پیر تک اللہ دے احکام دی پابندی کرنا، تیری زبان چلے تو اللہ دے حکم دے تحت چلے، تیرا کن جے کوئی شے سنے تا او جدا سننا تیرے خالق نے جائز قرار دیتا ہے، تیرا ہاتھ اگر پکڑے تا اس نو جتھے پکڑنا تیرے واسطے حلال ہے، تیرا پیر چل کے جائے اس جگہ تے چل کے جائے جتھے جاونا تیرے واسطے تیرے رب نے جائز قرار دیتا ہے۔ مقصد انسان دا کھاونا پیونا پرنیونا مرنا شادی غمی ٹرنا سونا جاگنا رونا ہسنا ہر معاملہ او دا اللہ دے دتے ہوئے دین اور طریقے دے مطابق ہوئے، اے دا نا بندگی ہے۔ بعض بعض انبیاء کرام علیہم صلوات اللہ وسلام ہو تشریف بھی لائے آئے تو صرف اصلاح معاشرہ واسطے، توحید تو خیر اصل الاصول ہے، لوط علیہ السلام دی قوم ویکھ لو، شعیب علیہ السلام دی قوم ویکھ لو، انہاں نوں کی بیماری آئی؟ ود گھٹ تولنا، میزان وچ ڈنڈی مارنی، مال نو حرام طریقے دے مطابق خرچ کرنا۔ جس لیے اللہ دے نبی روکے ہاں، اس نے آخر لگے جی اصلا تو کا تمرو کا ان نترو کا ماں کا نہ یا بد آبا نا او ان نفا لفی ام والا ما نشا، یہ تیری جڑی نماز ہے یا تیرا یہ جڑا دین ہے یہ تینوں ایو سکھائیں دا بھائی، اسا اپنے الہ بھی چھوڑ دے بھی تے اپنے مالاں دے وچ اپنی مرضی نہیں تیری مرضی چلائیے، جلے مال ساڈا ہے اساں جیویں کمائیے تے جتھے خرچ کریے، تو نمازاں پڑھ تے اپنے مسلے آباد کر تے مسیتاں چ رہو، مولوی نو کیا حق پہنچدا ہے کہ او کسے غلط قانون دے خلاف آواز اٹھائے، کسے غلط طریقے نو رد کرے یا تردید کرے؟ اس مولوی نو جیویں اج دے دن مولوی نو سیاست نال کیا کام ہے؟ تے صرف لچیاں دا کام ہے سیاست نال، اے سارے لچیاں دے حوالے کر دیتا جائے تسیں تے رڑیاں تے بہو کر پھیر چھوڑنی۔ اصل تا انہاں لوگاں دا حق ہوندا ہے جڑے اللہ دے ترجمان ہوندن، او دسین دن کہ جناب اے قانون غلط ہے تے اے ٹھیک ہے، یہ کیا بندگی ہے؟ منہ تے داڑیاں، قومی اسمبلی دے ممبر تے سیدھی گل کرن دی ضرورت نہیں، ایو جائے لوگاں نو ووٹ دے کے ووٹ نہ برباد کیتے کرو، اے کیڑی شے دے نمائندن؟ اے اسلام دے نمائندے تے نہیں، اسلام دیا دجیاں اڑائیاں جاون یہ چپ کر کے تسبیحاں پڑی رکھ دیں۔ چلو خیر، ایک بڑی لینگتھی جی شاید، میں چھوٹی جی گل کرنی ہے کیونکہ میں نو گلا بھی درد پیا کردا ہے تے میں صرف بچیاں دی حوصلہ افزائی واسطے حاضر ہویا، بھائی چلو حاضری ہو جائے تے تقریرا تو ساری زندگی ہوندیاں رہ ویندیاں تے تو سنتے رہ بھی ہو تو سن کے کن چی ماری رکھ دے ہو تو ٹینشن تو نہیں سنن دی کائی نہیں ہوندی تے سانو ہی سناون دی کائی نہیں ہوندی۔ وہ استاد پوچھیا شاگرد کولوں بھائی اللہ دو کن کیوں دتن؟ بھائی اس دا مقصد یہ ہے کہ اللہ دی نعمت ہے جی، ادو ہی سن لو تے ادو بھی سن لو، جے کدی جی ہک چ پانی پے ونجے ڈورو ونجے دوے چ سن لو، او ہائی بڑا کوئی بھائی ستم ظریف قسم دا دنا شاگرد۔ اس آخی جی دو کن اس واسطے نے بھائی ادو سنیا تے ادو لگا ہی رکھے، وچالے چ کھوپڑی چ کاشا نکلو من دے من۔ چلو ایک چھوٹا عنوان اللہ نے سمجھا جائے، اللہ فرماندا ہے اس کمزور جے بندے نے جدا کر لیا پورا بھروسہ اللہ تے، میں پورے بھروسے دی گل کیتی، تذبذب دی نہیں، پتہ نہیں ہوندا ہے کہ نہیں، پتہ نہیں دیندا ہے کہ نہیں، اونوں
یقین نہیں یقین دا تے یقین تو بغیر ایمان نہیں ہوندا. جس نے انا اعتبار کیتا, انا تے تسا سمجھدے ہو جٹاں دی بولی دا لفظ, انا دا مطلب اے نہیں ہوندا کہ بندہ انا ہوندا ہے, نہیں اعتبار انا ہے, اعتبار انا ہے, کوئی سوچنا نہیں, کوئی جو کچھ ہو سی ہوندا رہے اعتبار کر لینا, یقین کر لینا. جائے انج طرح دا بھروسہ کیتا, سبب کوئی نہ ہی تا بھی اسے تے بھروسہ. چست اسے لیندی نا, جس لئے سبب اگو پہ ہوئے واتا ہر کوئی بھروسے کر لیندا. سبب نہ ہوئے پھر بھی بھروسہ کرے تے حالت اضطرار ہے تے ہر کوئی کریں دا, حالت اختیار جا اپنی مرضیاں چلیں دا. یہ لئے اضطرار ہوئے اس لئے اصل او دبی ہوئی فطرت باہر آن دیئے دعو اللہ مخلصین اللہ الدی. فرمایا جیڑا این اعتبار کرے اللہ تے, اللہ گرنٹی نال پہ آدھا ہے فہوا حسبہو اسنو اوو اللہ کلا کافی ہو رہا ہے. کیونکہ ان اللہ بالغ امر ہی, اللہ اپنے امر نو پہنچنے والا ہے, مطلب اللہ اپنے فیصلے نو ہر حال وچ پورا کر کے رہندا ہے. جیویں کوئی آتا ہے اپڑ کے رانا, اللہ اپنے امر نو اپڑ ویندا ہے, پہنچ ویندا ہے. کوئی رستے دے اندر او دے کسے پلان یا منصوبے دے اندر کوئی ہرڈل, کوئی رکاوٹ, کوئی نہیں الجھن کھڑی کر سکتا. فرمایا ہاں البتہ قد جعل اللہ لکل شیئن قدرا, بازے بندے اتاولے ہوندن. میں دو سال, ترے سال, پانچ سال شادی نو ہو گئے انتے اولاد کوئی نہیں, یا دھی ہیں انتے پتر کوئی نہیں. اللہ دا میرے نزدیک ہر شادی ایک مقدار ہے اور دا ویلا ہے, جڑلے میں او شاید دیونی ہے اس تو پہلے تینو کوئی نہیں دے سکدا. میں بشک تو تویز پا, کدائیں سجدے کر, کدائیں ٹکرا مار, کدائیں مٹیاں دے پھکے مار, اے خاک شفا, بشک اپنے گل تے, اپنے ڈھڈ تے, اپنے ڈولے تے ایڈے ڈے خدو بن چاندی اچ مڑا کے. قد جعل اللہ لکل شیء قدرا, جڑی اللہ دی تقدیر ہے انہوں کوئی نہیں بدل سکتا. میں شروع تانوں ایک گزارش کیتی ہے کہ اپنی نیت جڑی ایا رکھو کہ ساڈا بہانا اللہ نو منظور ہو جائے. جے کوئی اور نیت والا بیٹھا ہے تو ہن ہی وقت اپنی نیت ٹھیک کر لوے, ورنہ انج بہ کے اپنا وقت نہ بجائے. بازے لوگ صرف سننے نہ آندے بھائی وہ فلانے دا مولوی آیا ہوا ہے, بھائی انہوں سونا وا بھائی چوکے پٹاکے شٹاکے کٹدا, یا کوئی جڑا کوئی موچھے یا چھوڑے یا کوئی تاچھے ماچھے لیندا. بازے کوئی لچھے دار گلاں سنن واسطے آندے, بازے نکتہ چینی کدو بھول سی. آخر انسان ہے سب قتل لسانی, تو او اسا مت اکساں ایڈیٹر نے تواڈے واویاں دا تا اے حال ہے. تے جے کئی شودے اے بیٹھے ہوندے صرف لوکاں دیاں نویاں جوتیاں لکاون واسطے, تے جڑے کہیں دی کوئی چاہ بنے انہوں معاف کر دی ویا ہے. آخر جے کئی چاہ ویسی تا کئی ساٹی تا ویسی نا, صرف نمی پرانی دا فرق ہونا نا. او غریب تواڈے نالوں زیادہ مستحق ہونا ہے جڑا اللہ دے گھر وچ ہی آن کے چاہ لیندا, تو سودی ہمت نو داد دیو. شاہ عبد القادر محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ, وہ ساڈے استاد ہیں مولانا محمد چراغ صاحب رحمت اللہ تعالی علیہ, وہ انور شاہ کشمیری رحم اللہ دے شاگرد ہیں. انہوں نے گل سنائی کہ شاہ صاحب اور جلے مسیت اپنی لہائیں نا جتیاں, شاہ صاحب شاہ عبد القادر رحم اللہ, تو وہ آدھے ہیں اللہ میں اے چور واسطے حلال کیتی, چور واسطے. لیکن انہوں نے شاگرد آدھن بھائی استادوں کی جتی چوری کدی نہ آئی ہوئی. اصا استاد کو پوچھا بھائی یہ دی کے وجہ چور واسطے حلال کریں دے واتی بچ وی. انہیں آخیا چور نو حلال مال نصیب نہیں ہوتا. اس واسطے اپنی نیت درست رکھو, صرف اللہ دی رضا, اللہ راضی ہو جائے. باقی جڑے دھڑے تے فرقے تے اے ساڈے تواڈے اپنے بنائے ہوئے ہیں, اے اسلام کوئی نہیں بنائے. فلانے دا فلانا نا تے فلانے دا جمدیاں ٹھپا لگ ویندا ہے, اگے سمجھ.
جیڑا دیوبندی دے گھر جمے او دیوبندی بریلوی دے گھر جمے او بریلوی اہل حدیث دے گھر جمے او اہل حدیث ہے جیڑا اشاتی دے گھر جمے او اشاتی ہے اے ٹھپے اللہ کوئی نہیں بنائے ہوئے اے تساں آپ بنائے بخاری شریف دی حدیث ہے گلاں لمبیاں دی ہوندیاں چلو آئی سور نہیں سے لیندے انہیں گلاں سن لو بخاری شریف دی حدیث ہے حضرت حذیفہ بن الیمان رضی اللہ تعالی او فرماندے ہیں لوگ اللہ دے رسول کو صلی اللہ علیہ وسلم سوال کردے ہیں خیر دے بارے میں پوچھدا ہاں شر دے بارے تو میں ایک دن پوچھیا جی تو اتھو پہلے دنیا چ شر آئی تو سا تشریف لے آئے نیری خیر ہی خیر آ گئی اسلام آیا ایمان آیا دین آیا حال بعد ذالک شرن کیا ہن اسلام تو بعد واتی ایک واری شر آسی آپ نے فرمایا آسی اس آکے جی میں اس لئے جیندا ہوں تو کیا کرا آپ نے فرمایا تلزم جماعت المسلمین و امامہم و فی روایت و امیرہم کہ اس لئے جلی مسلمانہ دی وڈی جماعت ہوئے کوئی غلطیاں شلطیاں ہوں دیئن لیکن آپ نے امیر المومنین اور اس جماعت دے امیر دے خلاف بغاوت نہیں کرنی تلزم او دے نال چمڑیا رہ جانا ہے انہاں مزید سوال کیتا کیونکہ انہاں دی طبیعت تجسس آئی نا او مزید گل نو اخیر توڑی پوچھ دیا آکھن لگے ان لم تکن لہم جماعت ولا امیر اگر ایسا دور آوے جدا ایک جماعت ہووے ہی نہیں تے چھوٹیاں چھوٹیاں جماعتنیاں بڑی ہوئی ہوں او دا او وکھرا امیر کل پاکستان او دا کل پاکستان وکھرا ہے او دا کل پاکستان وکھرا ہے سارے دے وکھرے وکھرے کل بنے ہوئے چھوٹیاں چھوٹیاں جماعت لاکھ دو لاکھ ترے لاکھ چار لاکھ ہزار دا ہزار بھی ہزار جماعت بن گئی تے امیری وکھرا او سے لے کے کریے آپ نے فرمایا فاعتزل تلک الفرق کلہا اس وقت سارے فرقے نو چھوڑ دو کہیں بھی فرقے چ شامل تے کرنا کہ انت عزا علی اصل شجرت حتی تبوت علی ذلک کسے درخت دی جڑ نو چمبڑ جاونا جیویں کو دا چک مار لینا ہے تے اتھائی موت آ جائے محدثین نے دے مختلف معنی کیتے کہ درخت دی جڑ نو قابو ہونا ہے انہاں کیا او کہ اللہ دے رسول فرمایا ہے کتاب اللہ نال تمسک رکھنا ہے اور باقی احادیث چی ہے کہ جب تک میری امت کتاب اللہ اور میری سنت نال چمٹی رہ سی او کدی بھی گمراہ نہیں ہو سکتی یہ جڑے اسا فرقے بنائے ہیں انہاں وچ کوئی فرقہ بھی اللہ دے رسول دا منظور شدہ نہیں یہ اسا اپنے آپ بنائے ہوئے ہیں اس واسطے جدہ بھی قرآن و سنت دواز سنیا کرو اتفاق ہوئے اس لئے اپنے ذہنہ ویچوں دلائیں چوں دڑے تے فرقے ہٹا کے او پچھا رکھائے کرو تا تو انو قرآن و سنت دواز سمجھا سی میرا مولوی انجا دا تے میرا پرا مارو پر مولویاں دا کیڑا کوئی اور میرے منہ جو نکلنے لگا چھوڑو مولویاں نو مولوی کیا ہوندا ہے مولوی دی اتباع سے نو اللہ نے حکم دیتا ہے دو اتباع کر او دی جس نو اللہ نے پوری کائنات انسانی و جناتی دا مطبوع بنایا ہے مقتدا تے پیشوا بنایا ہے پھر او محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خود اس نو اس ذات نو اللہ نے کس دا تابعدار بنایا اتبع ما اوہی الیک من ربک جڑی یہ ایسا تو ادھر وحی کیتی ہے ادھی اتباع کرو تو سا کتنے بندے ہو جڑے قرآن نو ترجمے نال پڑھ دے رہن دے ہو یاد رکھو تو اڈے کو لکل قیامت علی دیں اے پوچھے جائے گا کسے کتاب دے بارے نہیں پوچھی ہونا اللہ دی کتاب دے بارے پوچھی سی یہ تو اڈے خلاف ڈگری قائم ہوئی اسے کتاب دی وجہ تو قال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا اس قرآن دے بارے سوال ہو سی القرآن حجت لکا او علیکا یا قرآن تیرے حق کے جی بولے سی یا تیرے خلاف بولے سی اس واسطے اللہ نے احسانو کتاب دیتی ہے پڑھن تے سمجھن تے عمل کرن واسطے تے بعض لوگاں نے انو شجر ممنوع سمجھ لے سمجھ نہیں آندا جی انو چھوڑو یہ سمجھ نہیں آندا کوئی متکلم ایسی کلام کرے جڑی سنن والے نو سمجھ نہ آوے تے اے متکلم دی دنائی ہے یا اس دی
بولن والا گل کرن والا سنن والے نو ایہو جی گل کرے جڑی اودے پلے ہی نہ پوے پائے سکدی نہ ہووے تے گل کرن والا دنا ہے کوئی نہیں تے دنا کے کریندن ٹھڈا ہویا پیا پانی دنا آدن کلم الناس علی قدر عقولہم لوگاں نال گل او کیتی کرو جڑی اگلیاں نو سمجھ آئے انج ہے کہ نہیں اے دا مطلب کی ہویا اللہ نے انساناں نو جو مخاطب کیتا ہے تے ایک کلام کیتی ہے انساناں نال تے انسان آکھ انسان نو اے سمجھ نہیں آندی اے سیدھا اعتراض اللہ تے نہیں کہ اللہ نے انساناں واسطے ہدایات ایہو جہیاں بھیجیاں جڑی انساناں نو سمجھ نہیں آندی تے اعتراض اللہ تے اصل وچ یہ سمجھ آندی ہے ایک کتاب سمجھ آندی ہے دنیا چ کچھ لوگ ہن جنہاں نو سمجھ آ گئی ہے ہن نہ دنیا چ ہن کہ نہیں جنہاں نو ایک کتاب سمجھ واتے سمجھ آندی ہے نہ سمجھ آویا تے کہیں ایک نو ہی نہ آویا تہاڈا کلیہ تے ٹٹ گیا کہ سمجھ نہیں آندی یہ تے کئیاں نو سمجھ آئی فرق صرف ایک جنہاں نو سمجھ آئی ہے انہاں سمجھن دی محنت کیتی ہے یہ سمجھن دی محنت ہی نہ کرے تے آکھے گھر بیٹھا میں عالم بھی بن ونجاں تے مفسر ہی بن ونجاں ایڈی معمولی کتاب تے نہیں قرآن تہاڈے وچوں کتنے جڑے ناظر قرآن پڑھے ہوئے ہو ہن سم بکمن امیون قرآن نو حفظ یا ناظرہ پڑھ لینا کافی نہیں قرآن نو ترجمہ تفسیر نال پڑھیا سمجھیا کرو تاکہ تانو سچ تے جھوٹ دی ونڈ ہوئے ایک کتاب فرقان ہے فرقان اے صحیح تے غلط نو وکھرا وکھرا کریں دی اے کھچڑی نہیں پکیں دی کسے خاص بولی علیہ دی رعایت نہیں کریں دی کسے خاص دھڑے دی رعایت نہیں کریں دی کیونکہ اے حاضا بیان للناس اے پوری کائنات انسانی واسطے چلو ایک مسئلہ ہے کہ فرمایا اسے قرآن نے فرمایا کہ من یتوکل علی اللہ فہو حسبہ جڑا اللہ تے بھروسہ کرے اللہ انہوں کافی ہے اور اللہ جڑا منصوبہ بنائے اس نو پورا کر کے رہندا ہے کیڑے ویلے پورا ہونا ہے او اس نو پتہ ہے انسان نو نہیں انسان نو اتاولا نہیں ہونا چاہیے حالانکہ خلق الانسان من اجل لیکن اس اتاول دے اوتے اللہ دے حکماں دا پہرا بہاونا چاہیے ہے بے دل یا بد دل نہیں ہونا چاہیے اللہ نے جو کچھ لکھیا ہے کسے واسطے او اس نو ضرور دے کے رہندا ہے اللہ اکبر يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ اللہ فرماندا ہے اگر اللہ تیرے نال لا دیوے کائی مصیبت اس نو کوئی نہیں کھولن والا سوا اللہ دے تیجی اگر وہ ارادہ کر لوے تینوں خیر دے وڑا فلا رد لفضلہ او دے آون والے فضل نو کوئی پیچھا ہٹاون والا فضل آوے تے باویں کوئی مصیبت آوے او آپ ہٹائے ہٹ سی ورنہ کوئی بھی ہٹا سکدا ما يفتح الله للناس من رحمة فلا ممسك لها اللہ فرماندا ہے جی میں رحمت دا دروازہ کھول دیوا اونو بند کرن والا کوئی نہیں وما يمسك فلا مرسل له من بعده تے جے او دروازہ بند کر دے او دے بند کرن تو بعد اس بند دروازے نو کھولن والا کوئی نہیں اے کون پیادا میں نہیں پیادا اے اللہ پیادا
جتھے میں جندرے مارا اون کوئی کھول سکدا تے جیڑے میں کھول دیواں انہاں نو کوئی بند کر سکدا باویں چھوٹا ہوئے تے وڈا کوئی بھی نہیں دروازہ کھلیا سبحان اللہ فرعون حکم دیتا بنی اسرائیل دے بندے جوان ہی قتل کرو تے بچے ہی کرو یہ بادشاہ قوم ہے جنہیں مصر تے حکومت کی تھی یوسف علیہ السلام دے دور وچ پیچھے بھی لیکن اپنی بدعتیاں دی وجہ تو غلام بن گئی حالانکہ بادشاہ قوم ہے بنی اسرائیل ہن صدیاں تو ظلم پیسان دی بچے قتل موسیٰ علیہ السلام اسے دور وچ پیدا ہوئے پھر موسیٰ علیہ السلام دی امی جان نو بھی دل وچ خوف آیا کہ میرے بچے نو ہی قتل کر دیتا جائے گا مگر اللہ نے اس نو کیویں تسلی دیتی سبحان اللہ سبب ہووے بھاویں نہ ہووے بھروسہ کیڑی ذات تے کرنا ہے ایو کنیکشن ہے عبد اور معبود دے درمیان ورنہ اللہ تلے لے کے یقین نہیں دیواونا وہ نظر نہیں آندا بندے دی اکھ دنیا چ نہیں انہوں ویکھ سکدی وہ اپنے رسولاں دے ذریعے اپنی گلاں دسیندا کیویں اللہ فرمایا انا اوحینا اوحینا الی ام موسیٰ اوحینا الی ام موسیٰ اللہ فرماندا ہے اساں خفیہ اشارہ کر دیتا الہام کر دیتا موسیٰ علیہ السلام دی امی جان وال تے کیا کیا دو آڈر دیتے دو کما تو روک دیتا دو کما دی مبارک دے دیتی اللہ فرماندا ہے ان ارزعیہ فاذا خفت علیہ فالقیہ فی الیم ولا پرورش کر دی رائے جڑے ویلے ڈر رہے ایدے بارے جو پورے دشمن آنکھے نو کدائی قتل نہ کر دے ویڑ وال اس ویلے تیرے کلو ایک صندوق پہلے دا تیار پہ آیا ہوئے اس نو خود اندر دودھ پیوا کے لٹا دے ویں تے لٹا ون دے بعد نو دریا دے حوالے کر دے ویڑ ہوں دریا چ پتراں نو لوڑنا یہ بچاون دا انتظام ہے کہ جی یہ بچاون دا ہے تو تانوں ہی ایک ایک لوڑاونا چاہیے یہ اللہ دے آکھن نال لوڑیندی پئی ہے نا آپ تو نہیں نا پہ لوڑیندی یہ اعتبار کہیں تو پہ کریندی کیڈا اعتبار ہے معصوم بچہ دریا ہی سٹ دے سبحان اللہ کمال نہیں ہو گیا بھائی یہ ہے اعتبار یہ توکل ہے تے جڑے ویلے نو لڑا دے وڑے مت کمزوری بھی یاد رکھیا ہے وہ میں پہلے آ کے خول کل انسان ہو ضعیفہ انسان اپنی وس دی حد تک تقابو رہ سکتا ہے اللہ فرماندا ہے ولا تخافی ولا تحزنی نہ تا ڈرے نہ دل نو غم نال بھرے او تو بھی نہیں ڈرنا دل چ بھی غم نہیں لے آونا جو میرا پتر میں لڑا بیٹھی ہاں او دی وجہ تو خوشخبریاں ہونیاں سن لے ان میں نو جلدی تیری جھولی ہٹا دے ہڑائیں
تے والد ویلا بنائے جدا تیرے اس پتر نو میں اپنا رسول وی بنا دے بنائے کمال نہیں ہو گیا حالی تے دریا اچ پہ لڑایا جاندا ہے نا تے اللہ دا میں نو رسول بنا بنا اللہ دے پروگرام تے منصوبے بڑے لمبے ہوندے نے ٹھیک ہے جی سبحان اللہ جڑے ویلے خطرہ آیا سر تے اس ویلے مائی صاحب نے ایک تابوت چھوٹا جیا صندوق بنایا ہویا ہے او دے اندر موسیٰ علیہ السلام نو دودھ پیوا کے لٹا دیتا ہے اس ویلے جڑے ویلے او سو گیا نے تاکہ روئے نہیں بچا اس سوتے ہوئے نو صندوق دے اندر لٹایا تے اپنی بچی بی بی مریم جڑی 12-13 سال دی آئی انہوں آکھے آئے اپنے بیراد صندوق سر تے رکھ لائے تے وانج دریائے نیلیاں لہران دے حوالے کر تے جڑے ویلے سچ دے بڑھائے اس ویلے واپس نہیں ولنا کسی فبصرت بھی ارجلو من وہم لا یشعرون جڑے ویلے سجنا ہے ایدے نال نال وجنا ہے تے انج وجنا ہے جو کہنو پتا تے شبہ نہ پیدا ہو جائے اللہ فرماندا ہے بابا سورت بھی جو نو بین او ایک سیڈ تے او کے ویدھی گئی جو اے صندوق کیڑے پاسے ویندا ہے تے کہندے ہتھے لگدا ہے انج طرح گئی جو لگن تے آون ونجن والے نو پتا وی کوئی نہ لگا جس معصوم بچی دا تعلق اس لڑ دے ہوئے صندوق نال ہے یا نہیں وہ لڑدا گیا ہے فرعون دے محل لالے باغ اس نو جڑا سیراب پیا کردا ہے کہ نالا اوتھے اندر گیا ہے اللہ فرماندا ہے ویکھو بچاون والے دا انتظام ویکھو جیندے کولو جان دا خطرہ آئی میں اسے دے گھر دے اندر پہنچا دیتا جڑے ویلے مائی ملکہ آسیہ نے کھولیا ارادہ آئی ایدہ اعلان کرے سائیں کہ مصر دے اندر کہندہ صندوق لڑتا آیا ہے ایدے اندر کہندہ اے فلانا سامان نشانیاں دے کے لے جاؤ مگر جڑے ویلے ڈکنا کھولیا اللہ فرماندا ہے میں اس ویلے محبت دا دروازہ کھولیا الکئی تو علی کا محبت ملی والے تو سنا علی دریا پلٹ دیتے آد مائی آسیہ ویکھیا ویکھن نال اپنا پتر بنا لیا حالانکہ کوئی خون دا تعلق کیا اعلان کرنا تے کیا بھئی کہندا ہے کوئی لے جائے فرمایا اے ساڈا پتر ہو گیا فرعون نو کہیں وہیں کہ دسیا آئی تو کوئی چمچیاں بہت ساری ہوں دیا یہ چمچیاں کو خدا بچائی رکھے جڑے بانڈے پی ونجن انہوں ایک جڑے خالی ضرور کر دیں دل چمچا انہیں باہر نہیں آتا جی تھوڑی بانڈا خالی نہ ہوئے انہیں چمچیاں کو تو چمچیاں کو بچیا کرو پلاسٹک دیا تو میں سٹیل دیا دو میں خطرناک کسی چغل خور وانج کے چغلی چاہیے تواڈے گھر جڑا بچہ آندا ہے نا ملکہ آسیہ اے دیاں تے شکلاں بنی اسرائیل نال مل دیاں اے کہیں ڈر کے لڑایا او تانوں پتہ وا تے بادشاہ تے ادو انا رب ایڈا بے وقوف کہ انسان ہو کے آکھے انا ربو کو ملالا ہے دماغ دی خرابی ہے نا کوئی سیاحاں تے انج نہیں آکھ سکدا اینو اپنی سیاحانی نہ ہوئے او خرکا ہی ہوندا ہے نا انسان تے نہیں ہوندا
ਉਹਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਪਤਾ ਮੈਂ ਤਾਂ ਭੁੱਖ ਦਾ ਮੁਹਤਾਜ, ਨੀਂਦ ਦਾ ਮੁਹਤਾਜ, ਮੈਨੂੰ ਤਾਂ ਸਾਰੀਆਂ, ਮੈਂ ਕਿਵੇਂ ਰੱਬ ਹੋ ਸਕਦਾ, ਮੈਂ ਰੱਬ ਹਾਂ। ਅਤੇ ਮੁੜ ਇਹੋ ਜਿਹਾ ਜਿਹੜੇ ਹੁੰਦੇ ਜਿਵੇਂ ਬਜ਼ੂਰੀ ਫਰਮਾਉਂਦੇ ਹਨ, ਇਹ ਲੋਟੇ ਦਾ ਪਿਛਲਾ ਪਾਸਾ ਹੁੰਦਾ, ਅਕਲ ਸ਼ਕਲ ਕੋਈ ਨਹੀਂ ਹੁੰਦੀ। ਅੱਲਾ ਦੀਆਂ ਉੱਤੇ ਕਰੋੜਾ ਰਹਿਮਤਾਂ ਹੋਵੇ। ਅੱਲਾਮਾ ਸਈਦ ਖਾਨ ਸਾਹਿਬ ਮੁਲਤਾਨੀ, ਅੱਲਾਮਾ ਅਸਮਤੁੱਲਾ ਖਾਨ ਸਾਹਿਬ ਮੁਲਤਾਨੀ, ਨਾਰੇ ਤਕਬੀਰ। ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੁੰਦਾ ਤੂੰ ਇਸ ਗੱਲ 'ਤੇ ਨਾਰਾ ਮਾਰਨਾ ਤਾਂ ਮੈਂ ਝੱਟ ਭੈਲੂ ਇਹ ਗੱਲ ਕਰਾਂ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਨਾਰੇ ਦੀ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ, ਟਾਈਮ ਬੜਾ ਠੱਠ ਪਈ ਲਾਂਦੀ ਹੈ ਅਤੇ ਤੁਸੀਂ ਜੂ ਜੂ ਕੁੱਕੜ ਆਉਂਦੇ ਬਹਿੰਦੇ ਹੋ, ਮੈਂ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਨੂੰ ਮੁਕਈ ਨਾ। ਗੱਲ ਇਸ ਸੁਣਨ ਸਮਝਣ ਦੀ ਹੈ ਕਿ ਉਸਨੇ ਆਣ ਕੇ ਆਖਿਆ ਇਹਨੂੰ ਕਤਲ ਕਰੋ, ਇਸ ਬੱਚੇ ਨੂੰ ਕੀ ਕਰੋ। ਤੁਸੀਂ ਅੰਦਾਜ਼ਾ ਲਾਓ, ਬੀਵੀ ਹੋਵੇ ਅਤੇ ਖਾਮਦ ਉਹ ਜਿਹੜਾ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਦੇਵਤਾ ਆਖੇ, ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਕੋਈ ਬੋਲ ਸਕਦਾ? ਮਗਰ ਈਮਾਨ ਵਾਲੀਆਂ ਬੁਲੇਂਦੀਆਂ ਨੇ, ਅਤੇ ਜਿੱਦਾਂ ਅੱਲਾ ਹਿੰਮਤ ਅਤੇ ਹੌਸਲੇ ਦੇਵੇ ਵਤ ਬੁਲੇਂਦੀਆਂ ਨੇ। ਅੱਲਾ ਹਿੰਮਤ ਦੇਵੇ ਹੌਸਲਾ ਦੇਵੇ ਤਾਂ ਵਤ ਬੰਦਾ ਬੁਲੇਂਦਾ। ਉਸ ਕਿਹਾ ਕਿਹਾ ਉਸ ਫਿਰੌਨ ਨੂੰ ਮੁਖਾਤਬ ਹੀ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਕਮਾਲ ਬੇਪਰਵਾਹੀ, ਉਸ ਫਿਰੌਨ ਨੂੰ ਮੁਖਾਤਬ ਹੀ ਨਹੀਂ ਕੀਤਾ ਮਲਕੇ ਆਸੀਆ, ਬਲਕਿ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਉਸ ਆਰਡਰ ਦਿੱਤਾ ਕਤਲ ਦਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਭਈ ਦੀ ਲਾ ਤੱਕ ਤੋਲੋ, ਖਬਰਦਾਰ ਇਹਨੂੰ ਕਤਲ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਅਸਾ ਜੇ ਇਹ ਜੁਮਲਾ ਬੋਲਿਆ, ਫਾਇਦਾ ਉਸੇ ਨੂੰ ਹੋਇਆ, ਆਸੀਆ ਨੂੰ ਹੋਇਆ, ਫਿਰਾਉਨ ਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋਇਆ। ਯੂਸਫ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਮਿਨਵਨ ਇਹੋ ਜੁਮਲਾ ਉਹਦੇ ਬਾਰੇ ਵੀ ਬੋਲਿਆ ਗਿਆ, ਮਗਰ ਜ਼ੁਲੈਖਾਨਾ ਹੀ ਬੋਲਿਆ, ਅਜ਼ੀਜ਼ ਮਿਸਰ ਬੋਲਿਆ ਹੀ, ਅਸਾ ਅਨਫਾ ਅਨਾ ਔ ਨਤਖਜ਼ਹੁ ਵਲਦਾ। ਤਾਂ ਜ਼ੁਲੈਖਾ ਨੂੰ ਕੋਈ ਫਾਇਦਾ ਕੋਈ ਨਾ ਹਾਸਿਲ ਹੋਇਆ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਕੋਲੋਂ, ਉਲਟਾ ਚਵਲ ਮਾਰ ਕੇ ਬਦਨਾਮ ਹੋ ਖਲੋਤੀ। ਗੱਲ ਇਹ ਬਈ ਬੜਾ ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਮਾਈ ਆਸੀਆ ਪਈਆ ਦੀ ਇਹਨੂੰ ਪੁੱਤਰ ਬਣਾਉਂਦੇ ਆ, ਸਾਨੂੰ ਨਫ਼ਾ ਦੇ ਸੀ, ਅਤੇ ਪੁੱਤਰਾਂ ਕੋਲੋਂ ਬਿਲ ਉਮੂਮ ਨਫ਼ੇ ਦੀ ਉਮੀਦ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ, ਬਾਜ਼ੇ ਬਾਜ਼ੇ ਖਤਰੀ ਵੀ ਨਿਕਲਦੇ ਨੇ। ਲੇਕਿਨ ਅਕਸਰ ਉਮੂਮ ਇਨਸਾਨੀ ਮਾਂ ਪਿਓ ਦੀ ਫਿਤਰਤ ਤਬੀਅਤ ਹੀ ਆਉਂਦੀ ਨਾ ਕਿ ਇਹ ਆਦਨ ਪੁੱਤਰ ਹੋਏ ਉਤੇਰੇ ਅਤੇ ਦੁੱਖ ਹੋਏ ਪਰੇੜੇ, ਇਹ ਆਖੀਂਦਾ ਕਿ ਮੈਨੂੰ ਯਾਦ ਆਈ ਗੱਲ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਜਾਤ ਪਿਆ ਨਾ, ਮੁਜ਼ੱਫਰਗੜ੍ਹ 'ਚ ਇੱਕ ਬਾਬਾ ਸੜਕ 'ਤੇ ਵਹਿੰਦਾ ਪਿਆ ਹੋਵੇ, ਅਤੇ ਜੁਮਲਾ ਜਿਹੜਾ ਉਸ ਬੋਲਿਆ ਨਾ ਬਈ, ਮੈਂ ਹੈਰਾਨ ਹੋ। ਇਤਫਾਕਨ ਉਹ ਏਡੀਆਂ ਏਡੀਆਂ ਅੱਖਾਂ ਵਿੱਚੋਂ ਮੰਨੀ ਵੇ ਤਾਂ ਅਲੀ ਤੋੜੀ ਕਈ ਨਹੀਂ ਬਣੀਆਂ, ਗੱਡੀ ਮੱਠੀ ਹੋਈ ਅਤੇ ਉਹ ਵਹਿੰਦਾ ਕਿ ਜਿਹੜਾ ਮੰਗੇ ਪੁੱਤਰ ਉਹਦੇ ਮੂੰਹ ਵਿੱਚ ਮੋਤਰ। ਮੈਂ ਆਖਿਓ ਇਸ ਬਾਬੇ ਖਲੋਵੇ ਨਾ, ਇਹ ਕੀ ਵਹਿੰਦਾ ਅੱਧਾ ਬਾਈ? ਉਸਨੂੰ ਜੇ ਅਸਾਂ ਕੋਈ ਗੱਲ ਪੁੱਛੀ ਉਹ ਤਾਂ ਬੰਦਾ ਧਾੜ ਧਾੜ ਰੋਵਣ ਲੱਗ ਗਿਆ। ਉਸ ਆਖਿਆ ਮੇਰੇ ਪੰਜ ਪੋਤਰੇ ਨੇ, ਮਗਰ ਮੈਂ ਸੜਕਾਂ 'ਤੇ ਪਿੰਦਾ ਵਧਾਂ, ਮੈਨੂੰ ਟੁੱਕਰ ਹੀ ਛੜਾ ਦੇ ਕੇ ਰਾਜ਼ੀ ਨਹੀਂ, ਤਾਂ ਮੈਂ ਆਦਾ ਵਧਾਂ ਜਿਹੜਾ ਮੰਗੇ ਪੁੱਤਰ ਉਹਦੇ ਮੂੰਹ ਵਿੱਚ ਮੋਤਰ। ਬਈ ਜੇ ਪੋਤਰ ਇਹੋ ਜਿਹੇ ਹੋਵੇ ਤਾਂ ਵਾ ਤਾਂ ਸ਼ਾਲਾ ਬੰਦਾ ਔਤਰ ਬਦਰ ਹੈ। ਉਹ ਕੋਈ ਗੱਲ ਸਮਝ ਆਈ ਕਿ ਨਹੀਂ ਆਈ? ਇਹ ਜਿਹੜੇ ਫੇਸਬੁੱਕ ਵਾਲੇ ਸ਼ੂਅਰ ਹਨ, ਦੇਹ ਤੇ ਰਾਤ ਉਹ ਟਕ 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 ਲੱਗੀ ਖਲੋਤੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਜ਼ਰਾ ਕੁਝ ਘਰ ਤੇਰੀ ਧਿਆਨ ਕੀਤਾ ਕਰੋ, ਬੁੱਢੜੇ ਮਾਂ ਪਿਓ ਦਾ ਹੀ ਹੱਥ ਵਟਾਇਆ ਕਰੋ। ਤੇ ਹੁਣ ਤਾਂ ਸ਼ੂਅਰ ਤਾਂ ਸ਼ੂਅਰ, ਰੰਨਾ ਹੀ ਖੁਦਾ ਦੀ ਪਨਾ, ਦੇਹ ਰਾਤ ਚੈਟਿੰਗ ਪਈ ਹੁੰਦੀ ਹੈ, ਸਰਚਿੰਗ ਪਈ ਹੁੰਦੀ ਹੈ। ਰਾਤ ਦੇ 11 ਵੱਜ ਗਏ, ਉਹ ਕਰਮਾਲੀ ਬੈਠੀ ਇੱਥੇ ਟਕ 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 ਟਕ, ਨਾਲੂ ਪੱਪੂ ਪਿਆ ਉਸ ਰੋ ਪਿਆ,
جلے بال رونا تے اس گلو اس پہلو فیڈر بھر کے دو رکھے ہوتا بھائی روسی چاہ کے اس او زیادہ رونا جی بہن کے ویکھے تو منہ دی بجائے ناک کے نپل تو نہیں پیا ادو نہیں نظر ہٹاونی ادو چوکن ونجے کوئی لفظ خدا دے بندے ایک قوم مجموعی طور تے کیڑے پاسے ٹر پئی ہے نہ رب دی نہ رسول دی سارا دن ساری رات یہ نوجوانی تینو رب کیوں دیتی ہے پتہ ہی بخاری شریف دی حدیث ہے قیامت والے دن جنہ بندیاں نو اللہ دے عرش دی چھاں ملنی ہے یوم لا ذل الا ذلہ انہاں دے وچ او نوجوان ہی ہونا شاب قلبہ معلق بالمساجد جدا دل مسیت نال لٹکیا رہ جائے جڑا ناشا فی عبادت اللہ جدی پرورش پروان ہی چڑھیا تے او اللہ دی عبادت اچ پروان چڑھیا ایسا نوجوان قیامت والے دن جدا کوئی چھان سایا نہیں ہونا ادا اللہ انہوں اپنے عرش دی چھان تلے جگہ دے سی جو پچھلے محلے والے تو سہیا کرو سبحان اللہ اس واسطے اپنے حال تے ساڈے تے نہیں اسا اپنی بھوگنی تسا اپنی بھوگنی اپنے حال تے رحم کرو آخر مرنا ہے آخر مرنا ہے والموت ادنا من شراک نال ہی موت بندے دے نال نال ودیے تے وقت مزے دی گل ہے اللہ ٹائم ٹیبل ہی کوئی نہیں دیتا ہویا موت دا بھائی اتنے سال تو بعد تین میں مار لئی سا 20 سال والے نو مارے 30 والے نو 40 والے نو تے باویں 150 سال یرد الى ارض للعمر لکا لا يعلم من بعد علم شيئا باویں اتنا بڈھا چا کرے جو ہر شے پڑھی جانی ہوئی بھی بھول جائے یہ دی اپنی مرضی نہ دےوے تے نوجوان نو نہ دےوے تے جے دےوے تے 100 سال والے نو دےوے حضرت ابراہیم علیہ السلام نو دیتا کہ نہیں حضرت زکریہ علیہ السلام نو دیتا کہ نہیں 100 سال میں صرف اشارہ کرنا 100 سال ایڈا لمبا یقین ہی ہوندا بے وقوف نہ ہوندا اللہ دوتے جتنا لمبا یقین رکھ اتنا لمبا یقین 100 سال 120 سال اتنا لمبا یقین اللہ دوتے تے ہن تک یہ ہوندا کہیں 60 سال 70 سال کہیں گھر بال جم پوے سوانی ایک دن ہائے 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 اجا تھوڑی نہیں کھلو دے پائے جڑے بھائی کدے نہیں کھلو دے پائے خدا جڑی عمر دے وے توں کون انہیں روکن والا وہ مذاق بنے ودو سی وہ اللہ دے بندے وہ اللہ ان اللہ دی حمد و ثنا کون کریندا جی اللہ ایو جہ کمال نہ بھی کھیندا تھا انہو حمید و مجید فرشتیاں کہی اتا جبین من امر اللہ رحمت اللہ و برکاتہ علیکم اہل البیت انہو حمید و مجید او دیا حمدہ تعریفہ تے صفتہ لوگ منین دے ہی تا آئین جڑے ویلے ای ہو جائے کم کر کے بھی کھا دیں دے سبب ہووے باویں نہ ہووے تو اتبار کیتی رکھ تینو مایوس ہون دی اجازت کوئی نہیں دریا چ بیٹی نو آ کے سٹ تے اینو پیچھا نہ ہٹیں یہ تھوڑی پتہ نہ لگے صندوق کہیں پھتے آئے اگو صندوق کھلیا اللہ دا میں محبتاں دے دریا وا آئے فرعون بھنا اینو قتل کرو تے مائی آسیا کے آکھیا اینو قتل نہیں کرنا اینو اسا پتر بنا اچھا جے پتر جو بنانا ہے تو تسا کہ این کرو بجو مصر چ چنگیاں چنگیاں ستھریاں دائیاں گول کے لایا ہو قابل دائیاں آئیاں ایک دو دا وی مگر اس معصوم بچے نے کسی دا دودھ نہیں پیتا پتہ نہیں کیوں کمال ہے حرمنا علیہ المغاضع من قبل اللہ فرماندا ہے دائیاں بعد دے اندر آئیاں اسا پہلے ڈک دیتا ہے جو کہندا دودھ پینا حرمنا نہیں اے اصل لغوی معنی چے حرمنا منعنا
ਅਸਾਂ ਡੱਕ ਦਿੱਤਾ ਕਹਿ ਦਾਈ ਦਾ ਦੁੱਧ ਪੀਵਣ ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਏ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਇਤਨਾ ਟਾਈਮ ਗੁਜ਼ਰ ਗਿਆ ਜੋ ਕਿਸੇ ਦਾਈ ਦਾ ਦੁੱਧ ਨਹੀਂ ਪੀ ਰਹੇ ਜਿਹੜੀ ਭੈਣ ਹਮਸ਼ੀਰਾ ਖੜੀ ਆਈ ਉਹਨਾਂ ਔਰਤਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਕਹਿਨੂੰ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਜੋ ਇਹ ਬੱਚੀ ਕੌਣ ਏ ਉਸ ਵੇਲੇ ਉਹ ਬੋਲੀ ਜੋ ਸ਼ਹਿਦ ਹੋ ਸਕਦਾ ਏ ਕਹਿਣ ਦਾ ਦੁੱਧ ਵੀ ਨਾ ਪੀਂਦਾ ਹੋਵੇ ਆਪਣੀ ਅੰਮੀ ਜਾਣ ਤੋਂ ਬਗੈਰ ਤੇ ਜੇ ਕਹਿਣ ਦਾ ਵੀ ਨਾ ਪੀਤਾ ਤੇ ਵਾਲੇ ਭੁੱਖਾ ਰਹਿ ਜਾਸੀ ਨੁਕਸਾਨ ਪਹੁੰਚ ਜਾਏਗਾ ਉਸ ਵੇਲੇ ਬੋਲ ਕੇ ਬੋਲਣ ਲੱਗੀ ਉਹਨਾਂ ਮਹੱਲਾ ਲਿਆ ਨੂੰ ਆਖਣ ਲੱਗੀ بَيْتًا يَكْفُلُونَهُ لَكُمْ وَهُمْ لَهُ نَاصِحُونَ یہ کوئی ایک بند تو نہیں ہو گیا اچھا اچھا فرمایا اس ویلے بچی بولن لگی حل دلکم علی ਲਕੁਮ ਆਪਣਾ ਰਿਸ਼ਤਾ ਨਹੀਂ ਸੁ ਦੱਸਿਆ ਮੈਂ ਕੌਣ ਆ ਆਖਣ ਲੱਗੀ ਆ ਮਹੱਲਾ ਲਿਓ ਮੈਂ ਦੱਸਾਂ ਇੱਕ ਮਾਈ ਘਰੇਲੋ ਮਾਈ ਉਹ ਦਾਈਆਂ ਵਾਲਾ ਕੰਮ ਤਾਂ ਨਹੀਂ ਕਰਦੀ ਉਹ ਘਰੇਲੂ ਅਮੂਰ ਖਾਨਾਦਾਰੀ ਦੇ ਅੰਦਰ ਰਹਿੰਦੀ ਮੈਂ ਦੱਸਾਂ ਉਹ ਬੜੀ ਕਾਬਿਲ ਤੇ ਮਸ਼ਾਕਾ ਤੇ ਮਾਹਿਰ ਹੈ ਉਹ ਤੁਹਾਡਾ ਬਾਲ ਇੰਜ ਪਲੇ ਸੀ ਵਹੁਮ ਲਓ ਨਾ ਸਿਓ ਜਿਵੇਂ ਸਕਿਆ ਪੁੱਤਰਾਂ ਨਾਲ ਖੈਰ ਖਾਈ ਕਰੀਂਦੀ ਆਈ ਜੋ ਸਕਾ ਪੁੱਤਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤਾਂ ਇਹਨਾਂ ਦੱਸਣਾ ਬਾਜ਼ ਔਕਾਤ ਗੱਲ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਵਲਾਵੇਂ ਨਾਲ ਕਰਨੀ ਪੈ ਵੈਂਦੀ ਇਹਦੇ ਕੋਈ ਹਰਜ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਤਾਰੀਦ ਹੁੰਦੀ ਬਈ ਸਿੱਧੀ ਕਿਵੇਂ ਆਖ ਸਕੀਂਦੀ ਆਈ ਬਈ ਉਹ ਮਾਂ ਹੈ ਉਹਦੀ ਜਾਂ ਮੈਂ ਇਹਦੀ ਭੈਣ ਆ ਨਹੀਂ ਨਹੀਂ ਆਪਣਾ ਤੇ ਆਪਣੀ ਮਾਂ ਦਾ ਤਾਲੁਕ ਤਾਂ ਦੱਸਿਓ ਉਸ ਬੱਚੇ ਦਾ ਤਾਲੁਕ ਨਹੀਂ ਸੀ ਦੱਸਿਆ ਨਾ ਆਪਣੇ ਨਾਲ ਨਾ ਆਪਣੀ ਅੰਮੀ ਨਾਲ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਇਹ ਜੁਮਲਾ ਬੋਲਿਆ ਉਸ ਵੇਲੇ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਵੱਲ ਦਾਈ ਨੂੰ ਸਾਡਾ ਬਤੌਰੇ ਫਾਵੇ ਕਲਾਮ ਉਸਨੇ ਆਖਿਆ ਇਤਨੀ ਦੂਰ ਗਾਉਂ ਏ ਅੱਗੇ ਵੀ ਬੜੀ ਦੇਰ ਗੁਜ਼ਰ ਗਈ ਏ ਹੁਣ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਤੇ ਆਪ ਬੱਚਾ ਲਈ ਜਾਓ ਤਾਂ ਕਿ ਆਉਣ ਵੰਜਣ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹੜੀ ਦੇਰ ਬਚ ਜਾਏ ਉਹਨੂੰ ਦੁੱਧ ਪਿਵਾ ਲਿਆ ਜਾਏਗਾ ਤੇ ਵੱਲ ਭਾਵੇਂ ਉਸਨੂੰ ਨਾਲ ਲਈ ਆਵਿਆ ਏ ਦੁੱਧ ਪਿਵਾਉਣ ਵਾਲੀ ਨੂੰ ਅੱਲਾ ਦਾ ਵਾਅਦਾ ਵੀ ਪੂਰਾ ਹੋਇਆ ਲਫਜ਼ ਨਾਲ ਲਫਜ਼ੀ ਤੌਰ ਤੇ ਪੂਰਾ ਹੋਇਆ ਇੱਕ ਤੁੰਦ ਨਾ ਮੁਰਾਦ ਬੱਚਾ ਆਪ ਹੀ ਵੰਜ ਕੇ ਚਾਵੇ ਆ ਚ ਤਾਂ ਰੱਦ ਤਾਂ ਹੋ ਗਿਆ ਫਰਦਦ ਨਾ ਹੋਈ ਲੇਕਿਨ ਇਹ ਲਫਜ਼ਨ ਰੱਦ ਹੋਇਆ ਜ਼ਾਹਿਰਨ ਰੱਦ ਫਰਦਦ ਨਾ ਹੋਈ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਵੱਲ ਸਾ ਮੂਸਾ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੂੰ ਪਿੱਛੋਂ ਹਟਾਇਆ ਉਹਦੀ ਅੰਮੀ ਜਾਨ ਵੱਲ ਇਹਨੂੰ ਹਲਾ ਛੋੜੇ ਮੂੰਹ ਤੇ ਤੂੰ ਹੱਥ ਦਿਵੀਂਦਾ ਅਗਲੇ ਨੂੰ ਜੱਪੂ ਅੱਲਾ ਦਾ ਬੰਦਾ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਸੱਲੱਲਾ ਅਲੈਹ ਸੱਲਮ ਫਰਮਾਇਆ ਵੇਖੇ ਨਾ ਛੋਟੀ ਛੋਟੀ ਗੱਲਾਂ ਬਾਤ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਸੱਲੱਲਾ ਅਲੈਹ ਸੱਲਮ ਫਰਮਾਇਆ ਇਜ਼ਾ ਤਸਾਅਬਾ ਅਹਦੁਕੁਮ ਫਲਯੁਮਸਿਕ ਬਿਯਦਿਹੀ ਫਇਨਨ ਸ਼ੈਤਾਨਾ ਯਦਖੁਲੁ ਫੀਹੀ ਜਿਹੜੇ ਲਈ ਉਬਾਸੀ ਆਵੇ ਮੂੰਹ ਦੇ ਤੂੰ ਹੱਥ ਦਿਓ ਅੰਦਰ ਸ਼ੈਤਾਨ ਵੜ ਪੈਂਦਾ ਕਿਉਂਕਿ ਸ਼ੈਤਾਨ ਤਾਂ ਇਸੇ ਤਾਂ ਕੇ ਚਾਹੁੰਦਾ ਮੈਂ ਕਿਵੇਂ ਇਹਦੇ ਉੱਤੇ ਗਾਲਿਬ ਆਵਾਂ ਇਸ ਵਾਸਤੇ ਇਹ ਜਿਸਲੇ ਖੁੱਲ੍ਹੇ ਨਾ ਦਰਵਾਜ਼ਾ ਇਹ ਸੱਜੇ ਖੱਬੇ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਨਾ ਕੀਤਾ ਜਿਹੜਾ ਹੱਥ ਵੇਲਾ ਚਾਹ ਕੇ ਫਾਟਕ ਦਾ ਗੁਜ਼ ਰੱਖਿਆ ਇਹਨੂੰ ਬੰਦ ਕੀਤਾ ਕਰੋ ਮੁਸਲਮਾਨ ਦਾ ਮੂੰਹ ਇਹੋ ਜਿਹੀ ਮਾਮੂਲੀ ਸ਼ੈ ਨਹੀਂ ਜਿਹਦੇ ਜਿਹੜੀ ਸ਼ੈ ਮਰਜ਼ੀ ਵੜਦੀ ਰਹਿ ਜਾਏ ਇੰਝ ਨਹੀਂ ਇਹ ਸੁਨਤ ਤਾਲੀਮ ਏ ਆਪਣੇ ਮੂੰਹ ਦੇ ਗੁੱਕੇ ਕਰੋ ਹੱਦੇ ਲਓ ਜਿਹੜੇ ਕੋਠੇ ਦੇ ਵਿੱਚ ਕੀਮਤੀ ਜਵਾਹਰ ਤੇ ਸੋਨਾ ਚਾਂਦੀ ਪਿਆ ਹੋਵੇ ਉਹਦਾ ਬੂਹਾ ਬੰਦ ਰੱਖੀਂਦਾ ਜਾਂ ਖੁੱਲ੍ਹਾ ਰੱਖੀਂਦਾ ਬੰਦ ਬਲਕਿ ਬਾਹਰੋਂ ਗਨ ਮੈਂ ਨਹੀਂ ਲੋਕ ਖਲ ਰਹਿੰਦੇ
اے جڑا دروازہ ہے اس دل والے کوٹھے دا ہے تے دل وچ ہوندا ایمان، ایمان دا دشمن ہوندا ہے شیطان، اس واسطے اے دروازہ بند ہو سی نا تے اندر چور وڑ نہ سک سی۔ چھوٹیاں چھوٹیاں چیزاں نہیں، بیت الخلاء وچ ونجو تے پہلے باہر کھلو کے اللہ دی پناہ منگو، اللہم انی اعوذ بکا من الخبث والخبائث، وت کھبا پیر پہلو اندر رکھو، وت باہر نکلو تے سجا پیر پہلو باہر رکھو، تے الحمدللہ الذی اذهب عن الاذى وعافانی، اے پڑھو، اے پڑھدے ہوندے ہو نا، کوئی نہ۔ ایک بندہ اتنے مجمع بیٹھا جڑا دا سا پڑھدے ہونے، سبحان اللہ، اللہ دے بندے ہو، مولوی نو تساں گالی کڈنی آ، مسجد تائیں تساں نہیں بننا، اگے سمجھ۔ او جٹ دی ایک واری بچی چھٹ گئی آ تے جماعت ہوئی کھلی آئی تے او انج مسجد، اس لیے مسجد تاں کچی ہوندیاں تے کوئی دروازہ، او وڑ گئی مسجد چ، جٹ جو اندر وڑیا تے مولوی صاحب بھی غصے ہوئے تے نمازی بھی بئیے تو بچی، اس آکھے جی وت اے تے بے زبان آئی مسجد چ وڑائی، آپ میں کدے وڑیا جناب، تھانوں کی سمجھاونی ہے گلاں، ہن ہر ہر بندے وائیں کے تے نہیں تے اس سمجھن دی کوشش کو، آپ ہی جستجو کیتی کرو، مسیتاں چ گئے کرو، کوئی نماز دا طریقہ، وضو دا طریقہ، کوئی جنازے دیاں دعائیں، کوئی نچھ آوے تکے کرنا ہے نہیں دیونا چاہیے، نچھ آوے تکے کرنا ہے، اباسی آوے تکے کرنا، سمنا ہے تو کہڑے پاسے دی کروٹ بدل کے سمنا ہے، اللہ دے بندے ہو سنتاں تے عمل کرے سو تے گھر وچ برکتاں سنے، ہوں سبحان اللہ مٹھا ہو سی کہ فرمایا، ہاں جی او مائی روندی بیٹھی پریشان ہوئی بیٹھی، جڑی ماں اپنا پتر لڑائی بیٹھی ہے، نہ دی واپس آئی نہ پتر دی خبر آئی، اللہ دا قرآن کیا تھا، اصبح فؤاد ام موسیٰ فارغا، ول جڑی ہمت آئی او اندرو خالی ہو گئی، انسان کمزور جو ہویا، دھی بھی نہیں واپس ولی تے پتر دی خبر بھی نہیں ملی، اللہ فرماندا ہے ان کا دت لت بدی بھی لولا ربتنا سلام دی امی جان تے قریب آ، جو موسیٰ علیہ السلام اللہ راز دس بویا کہنو، میں کے کیتا دا دل اپنی رحمت دی مٹھ دے اندر قابو کر لیا، میں انج قابو کیتا جو ان ساریاں پریشانیاں دور ہو گئیاں، تے اللہ نے جڑا وعدہ کیتا او بھی یاد آ گیا، جڑے ویلے یارو زیادہ دکھ آوے زیادہ غم آوے، اس ویلے حافظے وچوں کئی گلاں نکل ویندیاں ہوندیاں، اونوں او یاد ہی کوئی نہیں رہیا جو اینوں تے واپس والا ون دا وعدہ اللہ نے کیتا ہویا ہے، یاد کیوں نہ رہیا جو خلق الانسان ضعیفا، انسان بڑا کمزور ہے، اللہ بہشالور ہے، بندہ بندہ ہوندا ہے تے رب رب شہر شاہ ہوندا ہے، اللہ فرماندا ہے بندیا میرے اوپر اعتبار کرنا تیرا کام، تے جتھے تیری کمزوری فطری تیرے آڑے آویں لگی اتھے میریاں شادوریاں کہندے کم آونیاں، تو میرے نال دل لائی رکھے، میرے نال یاریاں نبھائی رکھے، میرے اوپر اعتماد لائی رکھے، میرے اوپر یقین لائی رکھے، میرے اوپر امیداں لائی رکھے، تو ایک قدم جیسے اگلا قدم تینوں میں آپ چوا دے سو، میرے راہ دے اوپر ٹر کے تویک
ਅਸਾਂ ਕਿਵੇਂ ਬਾਹਰ ਹੌਲੇ ਬਣਾ ਦਿੰਦੇ ਹੋਨੇ ਆਏ ਅਸਾਂ ਆਪਣੇ ਬੰਦਿਆਂ ਦੇ ਉੱਤੇ ਇਹੋ ਜਿਹੇ ਬਾਹਰ ਕਦੀ ਨਹੀਂ ਰੱਖੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਚਾਹਵਣ ਦੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤਾਕਤ ਵੀ ਕੋਈ ਨਾ ਹੋਏ ਅਸਾਂ ਇਹੋ ਜਿਹੀ ਸ਼ਰੀਅਤ ਕਦੇ ਵੀ ਨਹੀਂ ਬਣਾਈ ਜਿਹੜੀ ਇਨਸਾਨਾਂ ਦੇ ਵੱਸ ਕੋਲੋਂ ਬਾਹਰ ਹੋਵੇ ਇਹੋ ਜਿਹੇ ਆਡਰ ਕਦੀ ਵੀ ਨਹੀਂ ਨਾ ਦਿਲ ਕੀਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਬੰਦੇ ਨਿਭਾ ਵੀ ਨਾ ਸਕਦੇ ਹੋਵੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਕਈ ਕਮਜ਼ੋਰੀ ਆਵੇ ਤੇਰਾ ਯਕੀਨ ਮੇਰੀ ਰਾਤ ਦੇ ਉੱਤੇ ਉਹਨੇ ਖੜਾ ਰਹੇ ਕਹਿ ਗੈਰ ਨੂੰ ਸਜਣਾ ਪਿਆ ਮਾਰੇ ਕਹਿ ਬਾਬੇ ਨੂੰ ਸਜਣਾ ਪਿਆ ਮਾਰੇ ਕਹਿ ਕਬਰ ਤੇ ਸਜਦੇ ਨਾ ਪਿਆ ਕਰੇ ਕਹਿ ਕਲੂ ਤਵੀਰ ਨਾ ਪਿਆ ਲਿਖਵਾਏ ਕਹਿ ਦੇ ਨਾਂ ਦੀਆਂ ਨਜ਼ਰਾਂ ਮੰਤਾ ਨਾ ਪਿਆ ਮੰਨੇ ਉਹ ਕਹਿ ਮਖਲੂਕ ਦੇ ਅੱਟੇ ਗੱਤੇ ਤੇ ਬੱਕਰੇ ਛਤਰੇ ਨਾ ਪਿਆ ਮੰਨੇ ਕਹਿੰਦੇ ਅੱਗੇ ਨਾ ਪਿਆ ਸਿਰ ਨਿਵਾਏ ਮੇਰੇ ਅੱਗੇ ਸਿਰ ਨਿਵਾਈ ਰੱਖਣਾ ਤੇਰਾ ਕੰਮ ਤੇ ਔਖੀਆਂ ਮੰਜ਼ਲਾਂ ਵੀ ਪਾਰ ਲਗਾ ਦੇਣੀਆਂ ਮੇਰਾ ਕੰਮ ਵਾਲ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਰੱਬ ਤੇਨਾ ਉਹਨੂੰ ਦੁੱਧ ਪਿਵਾਇਆ ਤੇ ਉਹਤੇ ਪੀਵਣ ਲੱਗ ਗਿਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਮਹੱਲਾ ਲਿਆ ਆਖਿਆ ਬਾਈ ਉਸ ਬੱਚੀ ਨੂੰ ਵਾਕਈ ਇਹ ਤੇਰੀ ਅੰਮੀ ਜਿਹੜੀ ਇਹ ਤਾਂ ਕੋਈ ਕਾਬਿਲ ਬੜੀ ਅੱਛੀ ਹੈ ਅਤੇ ਹੁਣ ਤੁਸੀਂ ਇਹ ਨਹੀਂ ਕਰੋ ਨਾ ਅਸਾਂ ਨਿੱਤ ਨਹੀਂ ਦੇ ਆਉਣਾ ਦੁੱਧ ਪਿਵਾਉਣ ਵਾਸਤੇ ਤੁਸਾਂ ਦੋਵੇਂ ਮਾਂ ਧੀ ਚੱਲੋ ਮਹੱਲੇ 'ਚ ਤੁਹਾਡਾ ਖਰਚਾ ਅਸਾਂ ਸਾਰਾ ਕਰੇ ਸਾਂ ਹੈ ਅੱਲਾ ਦਾ ਵੇਖਿਆ ਨੇ ਬੰਦਾ ਮੇਰਾ ਪਿਆ ਪਲਦਾ ਹੈ ਅਤੇ ਖਰਚਾ ਫਿਰਾਉਣ ਦਾ ਪਿਆ ਹੁੰਦਾ ਇੰਝ ਹੈ ਨਾ ਤੁਸੀਂ ਆਖਦੇ ਹੋ ਨਾ ਕਮਾਏਗੀ ਦੁਨੀਆ ਅਤੇ ਖਾਏਗੇ ਹਮ ਇੰਝ ਪੁੱਤਰ ਹੁਣ ਇੱਥੇ ਕੋਈ ਨਾ ਸੀ ਉਹ ਤਾਂ ਮਾਮਲਾ ਅੱਲਾ ਦਾ ਆ ਨਾ ਅੱਲਾ ਦਾ ਮੈਂ ਬਣਾਉਣਾ ਹੀ ਲੈ ਯਕੂਨ ਅਲਹੁਮ ਅਦੂ ਵਨ ਵਹਾਜ਼ਾ ਨੰਦ ਅਦੂ ਵਨ ਦੀ ਤਾਂ ਸਮਝ ਆਈ ਬਈ ਦੁਸ਼ਮਣ ਬਣਾਇਆ ਰਸੂਲ ਜੀ ਆਈ ਤਾਂ ਰਸੂਲ ਤਾਂ ਮੁਸ਼ਰਕ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਹੁੰਦਾ ਹੈ ਮੇਰਾ ਮਤਲਬ ਹੈ ਉਹਦੀ ਹਿਮਾਇਤ ਤਾਂ ਨਹੀਂ ਕਰਦਾ ਉਹਨੂੰ ਤਬਲੀਗ ਕਰਦਾ ਇੱਕ ਤਾਂ ਮਜ਼ਹਬ ਦੀ ਦੁਸ਼ਮਣੀ ਦੂਆ ਹਾਜ਼ਾ ਨੰਦ ਇਹਦੇ ਦਿਲ ਨੂੰ ਗਾਹ ਲੱਗੇ ਦਿਲ ਨੂੰ ਸਦਮਾ ਆਵੇ ਬਈ ਯਾਰ ਭੈਲੂ ਪੱਤਾ ਹੁੰਦਾ ਏਡੇ ਖਰਚੇ ਨਾ ਕਰਾਂ ਆਇਆ ਪਲਾ ਹੈ ਨਾ ਇਹ ਪਾਲੇ ਅਸਾਂ ਤਾਂ ਲਿੱਤਾ ਹੀ ਸਾਡੇ ਸਿਰੇ ਪਏ ਲੱਗਦੇ ਅੱਲਾ ਦਾ ਵੇਖਿਆ ਨੇ ਹੁਣ ਪਲੇਂਦੇ ਪੈ ਪਲਦੇ ਰਹੇ ਪਲਦੇ ਰਹੇ ਪਲਦੇ ਰਹੇ ਪਲਦੇ ਰਹੇ ਪਲਦੇ ਰਹੇ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਹੱਤਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੁਵਤ ਫੈਸਲਾ ਵੀ ਦਿੱਤੀ ਤੇ ਚੰਗੇ ਪੌਣੀ ਸ਼ਾਇਦ ਦਾ ਇਲਮ ਵੀ ਦੇ ਦਿੱਤਾ ਸਮਝ ਵੀ ਵੀ ਇਹ ਕੰਮ ਠੀਕ ਹੁੰਦਾ ਤੇ ਇਹ ਤੇ ਫੈਸਲੇ ਕਰਨ ਦੀ ਨਬੂਵਤ ਵਾਲੀ ਨਹੀਂ ਮਿਲੀ ਉਹ ਤਾਂ ਮਦੀਨ ਤੋਂ ਵਾਪਸੀ ਤੇ ਮਿਲਣੀ ਕੁਵਤ ਫੈਸਲਾ ਵੀ ਹੈ ਸਮਝਦਾਰੀ ਵੀ ਹੈ ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਹਰ ਕੋਈ ਸੁੱਤਾ ਪਿਆ ਦੁਪਹਿਰ ਦਾ ਟਾਈਮ ਤੇ ਮੂਸਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਵੇਖਿਆ ਦੋ ਬੰਦੇ ਲੜਦੇ ਪਏ ਇੱਕ ਆਪਣੀ ਕੌਮ ਦਾ ਹੀ ਬਣੀ ਇਸਰਾਇਲ ਦਾ ਦੂਆ ਫਿਰਾਉਣ ਦੀ ਕੌਮ ਦਾ ਹੁਣ ਜਿਹੜਾ ਆਪਣੀ ਬਿਰਾਦਰੀ ਦਾ ਹੀ ਉਹ ਸੜ ਜਾ ਮਾਰਿਆ ਕਿ ਮੇਰੀ ਇਹਦੇ ਕੋਲ ਜਾਨ ਛੁੜਾਓ ਮਦਦ ਕਰੋ ਇਹ ਮੇਰੇ ਨਾਲ ਜ਼ਿਆਦਤੀ ਪਿਆ ਕਰਦਾ ਮੂਸਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਇੰਨੇ ਹੀ ਸਮਝਿਆ ਕਿ ਵਾਕਈ ਇਹ ਜ਼ਿਆਦਤੀ ਕਰ ਰਿਹਾ ਬਹਰਹਾਲ ਮੂਸਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਇੱਕ ਉਹਨੂੰ ਮੁੱਕਾ ਮਾਰ ਦਿੱਤਾ ਫਿਰਾਉਣ ਦੀ ਬਿਰਾਦਰੀ ਵਾਲੇ ਨੂੰ ਮੁੱਕਾ ਮਾਰ ਦਿੱਤਾ ਉਹ ਉਥਾਂ ਹੀ ਫਾਰਗ ਹੋ ਗਿਆ ਉਹ ਹਿੱਕੇ ਨਾਲ ਹੀ ਇੰਜ ਡੱਠਾ ਅੱਜ ਤੋੜੀ ਨਾ ਉੱਠਿਆ ਮੂਸਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਆਖਿਆ ਇਹ ਕਿ ਮੋਕ ਤਾਂ ਮੈਂ ਹਿੱਕਾ ਮਾਰੀ ਹਾਜ਼ਾ ਮੈਨ ਅਮਲ ਸ਼ੈਤਾਨ ਕਿਦੇ ਬਹੁ ਕਾਵੜੇ 'ਚ ਮਾਰੀ ਹੁਣ ਬਹੁ ਹੀ ਬੰਦਾ ਕਾਵੜੇ 'ਚ ਮਾਰੇ ਤਾਂ ਚਲੋ ਕੋਈ ਵੱਖੀ ਪਸਲੀ ਭੱਜ ਵੰਜੇ ਇਹ ਤਾਂ ਉਕਟੇ ਹੋ ਗਿਆ ਅੱਲਾ ਕਿਤਨੀ ਤਾਕਤ ਰੱਖੀ ਹੈ ਮੂਸਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ 'ਚ ਇਹ ਵੀ ਉਸੇ ਦੇ ਪਤਾ ਲੱਗਾ ਬਈ ਇਹ ਤਾਂ ਇੰਝ ਕੰਮ ਆਉਂਦਾ ਅੱਲਾ ਨੂੰ ਆਖਿਆ ਅੱਲਾ ਮੇਰੇ ਕੋਲ ਗਲਤੀ ਹੋ ਗਈ ਜ਼ਲਮ ਤੋਂ ਨਫਸੀ ਫਗ ਫਿਰ ਲਈ ਮੈਨੂੰ ਮਾਫ਼ ਫਰਮਾ
پر اس لیے بھائی جو کوئی نہ ہی آندی اللہ انہوں نے کوئی نہ دسیا سانو تو دسیا اس قرآن بھائی جی اس آخر آئی نا مجھے معاف فرما میں اس لیے معاف کر دیتا تے انہاں کیوں آخیا میرے کو یہ زیادتی ہوئی ظلم تو نفسی کیونکہ کسی غیر مسلم نو بھی قتل کرنا جائز نہیں جب تک کو کسی اسلامی ریاست دا شہری ہوئے اور جزیہ دے کے رہ رہے ہوئے یا ویسے قانون دی جان مال عزت آبرو دا محافظ ہوئے تو سا کسی غیر مسلم دا مال نہیں لٹ سکدے کسی نو قتل نہیں کر سکدے او دی عزت نہیں برباد کر سکدے چلو یہ تو جی ہو گیا وہ جی چھڑا جائی اس تجلے ڈٹھا نا بھائی یہ تو ہلدا جلدا کوئی نہیں پہ سکے سیدھا 302 میرے تو فٹ ہو سی وہ نکل گیا اتھا ہی کھلوتا تتر ہو گیا یہ تو حال برادری آدھے موسیٰ علیہ السلام جلے ڈٹھا بھائی وہی وگ گیا جی میں چھڑا جائی تو میں اتنے کس واسطے کھلا رہا آپ ہی چپ کر کے اصبح فی المدینہ خائفاً دل خوف تو ہائی پہ بندہ مر گیا دوے دن جو نکلے کہنو نہیں پتہ لگا بندہ کہہ مارا ہے دوے دن نکلے بھی لوگوں دے گویڑ شویڑ کوئی ایر شہر سنا ہے بھائی کہیں دا نام دے کریں دن اتفاقاً آج اوو جے انو کل چھوڑا جائی آج کہیں دوے دے ہتھیں بکھیں پہ اکھلا موسیٰ علیہ السلام نے چڑی کاوڑے انہاں کہ انکا لغوی مبین تو تیری شرارت تیرا واتھا آج کھل گیا ہے تو ہی اصل شرارتی سارے نال تو ہی لڑائیاں لڑنا اور فلما ان اراد ان یبتشبی الذی ہوا عدو لہما جلے ارادہ کیتا بھئی دو ہاں دشمن تو یہ میرا اپنا ہے ایک نو قاتل بنائیں دا دوے نو مقتول بنائیں دا میں اسے نو پھاتے تھوڑی جی آج یہ دی کرے نام ہے تے اوس تقال للا منظر ڈٹھا ہویا آکھن لگا میں نو چھوڑا مردی لوڑ کا آئی دی آج میں نو نہ چھوڑا دو اتریدو ان تقتلنی کما قتلت نفسا باللمس ان تریدو الا ان تکون جبارا فی الارض وما تریدو ان تکون من المسلمین مینو چھڑاون دی ضرورت کوئی نہیں جویں کل بندہ مارے ہی اج مینو ماروں او جڑا نال کھلوتا ہے نا اس کان چائے اے کال لالا کا ماریا او جاگے اسے ماریا اے ہے برادری اصل تو بڑے آگ گئے ہیں اللہ جان دے برادری ایمان دی رکھو ایمان دی برادری اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جڑی مہاجرت انصاریاں چ برادری قائم کیتی آئی مواحات مدینہ وہ کوئی خون دی رشتیاں دی بنیاد تے آئی وہ ایمان دی بنیاد تے آئی دین دی بنیاد تے انہوں بھرا سمجھو جڑا دیندار بندہ ہے وہ بولو تو صحیح چلو خیر بہرحال ہوں پتہ لگ گیا فرعون دے دربار اچ گل پہنچ گئی اس کہ جہی کیتا ہے اسبیت قومی حمیت غالب آ گئی جہی کیتا ہے قتل انہوں پکڑو موسیٰ علیہ السلام نو تے انہوں قتل کرو ایک بندہ شہر دے کنارے تے رہن والا بندہ وہ دوڑ دا آیا اتھو گل سن کے ہوں موسیٰ علیہ السلام نے پتہ ہی نہیں میرے خلاف کیا فیصلہ ہویا وہ دوڑ دا آیا تے آن کے موسیٰ علیہ السلام نے اس نے خبردار کیتا یا موسیٰ ان الملا یأتمرون بک لیقتلوک فخرج انی لک من الناصحین موسیٰ علیہ السلام اس تنا یا کہہ علیہ السلام سانو داکھنا چاہید ہے نا تو سائن کرو ان الملع یاتمرون بکا اے جڑن کابینہ دے راکین تو انو قتل کرنا چاہدے ہیں تو سا شہر مصر چھوڑ کے چلے جاؤ اللہ فرمان دے فخانا جمل خائف یترکب ڈردیاں ڈردیاں شہ وچوں نکلے تے پیچھا مڑ کے بھی وے دے جاویں جو کوئی میرے تعاقب دے اندر تے نہیں آ رہا مگر امداد منگی تے کہندے کولو منگی اللہ دا قرآن دا ہے قال رب نجنی من القوم الظالمین اے
اینو بچا اینا ظالم لوگا کولو. اللہ فرماندا ہے فلما بارے ان یقین ہونا چاہیے اسا ربی ایہد یعنی سوا السبیل. یہ اسا نبی دا ہے، یہ تیرا میرا نہیں. اسا یہ دے تذبذب ہوے شک ہوئے، اے اسا یقینی ہے. جڑے نبی ہوندن نا وہی آمن تو پہلے بھی ایمان و تقوی دے عالم یارتے ہوندن. اسا ربی مینو پکے کہ میرا رب مینو کہیں سدھے محفوظ رستے تے لے بھئی سی جتھے میں کہیں ٹکانے تے پہنچ بھئی سا. اللہ اکبر، کوئی نہیں پتا مدین نو کیڑا راہ ویندا تے سواری کوئی نہیں کولو، پیدل پہ ویندے او تا سینکڑے نہیں ہزاراں کلومیٹر دا سفر ہے پیدل. سبحان اللہ، اللہ فرماندا ہے پھر میں اس نو پہنچا دیتا مدین دے علاقے وچ، او جھنڈاں تے جھاڑیاں لا علاقہ، او جنگل جیہا جو مکا جھاڑیاں تے یکدم اگو کھلا میدان. فلما ورد ما مدینا، پورے شہر مدین دا مرکزی کنواں جتھوں سارے شہر والے پانی بھرن پیون واسطے وی تے جانوراں نو وی پیوا رہن، اپنے ایڑ نو وی سیراب کر رہن. وڈا سارا ڈول، کیونکہ سارا علاقہ جو اتھوں پانی بھرن دا ہے. چھوٹے نال تو سارا دن کھیڈ بنی رہے، ایک دا ایوڑی نرج سی، وڈا سارا ڈول ہے. انہوں کئی بندے رل کے چھکے اندن بے رل کے ایک دا ایوڑ پیوا لیا، وط رل کے چھکے دوے دا ایوڑ پیوا لیا. ان چھوٹا چھوٹا ڈول نہیں، وڈا سارا ڈول. تے ویکھے آئے اللہ فرماندا ہے اُتے اُتے آئی امت من الناس یسکون، جڑے ویلے موسیٰ علیہ السلام اگا چلے کہ میں بھی تھو پانی لے لوا، لوگ انہاں دے کولو کوئی گل بات میں پوچھ دس لوا یا کر لوا. وا وا جادا من دون غم مرات این تزودان، ویکھے ایک پاسے انہاں تو وکھریاں دو نوجوان لڑکیاں کھڑیاں اپنی سوٹی نال چھڑی نال اپنی بکریاں دمبیاں نو پچھا ٹیندیاں کھڑیاں، او بجدیاں کھوال جو دی گرد ٹیمیں چردیاں رہیاں تے ان پانی انہاں نو پیاس لگی ہوئی، مگر او کے کریں دیاں تدو دانے انہاں نو پچھا ٹائی رکھ دیاں. اس ویلے جڑے ویلے اے منظر ویکھیا حضرت موسیٰ علیہ السلام نے انہاں دے قدم رک گئے تے انہاں کولو پچھن لگے قال ما خطبکما، اے اللہ دیاں بندیاں ما خطبکما، کیا پریشانی ہے، کی مسئلہ ہے، کیوں نے اپنی بکریاں دمبیاں نو پانی پیوا دیا؟ سارا ملک تے کٹھا ہویا کھلے خوہ دے بارو جمع ہوئے کھڑے ہیں، اپنے ایڑ وی لے کے آئے کھڑے ہیں تے ما خطبو کو ما تانو کیا مسئلہ ہے جو کیوں نے پانی پیوا رہیا؟ او پریشان ان دوے بولیاں قال تعالی
مصدر وابونا شيخ كبير. نعرہ تکبیر. ٹھیک ہوندا؟ ٹھیک ہو گیا؟ اتنی خلیاں بلدیاں یا ہکا بلدی رہے تو پرلیاں تو بند چ کرو. یہ مصیبت ہے. وکھرا وکھرا کنیکشن ہونا چاہیے اللہ دے بندے. اس کنیکشن تے مینوں گل تو بڑی یاد آئی ہے لیکن اتریاں دا ہکو ہے. چلو خیر یہ مڑ کے آ گیا. کیا ہم قادیانی کو ساتھ لین دین کر سکتے ہیں؟ مرتدہ نال کوئی لین دین نہیں ہوتا. قبر پہ جو اذان دیتے ہیں بالکل نہیں دینی چاہیے دی. او مسیح تے جتھے نماز پڑھنی اذان قبر دے اتے کوئی اذان نہیں ہوندی. قبر کوئی اذان دی جگہ ہے؟ اذان اتھے ہوندی جتھے نماز پڑھنی ہوئے. تے قبرستان وچ نماز پڑھن تو اللہ دے رسول منع فرمایا ہے. بلکہ فرمایا ہے صلوا فی بیوتکم ولا تجعلوها قبورا. گھراں وچ نماز پڑھی کرو جو گھراں نو قبرستان نہ بناؤ. مطلب قبرستان وچ نہیں پڑھی دی تے گھر وچ نہ پڑھ سو تے اوہی قبرستان طرح بن وئی سی. وہ سمجھ آئی کہ نہیں آئی؟ نہ بانگ آئی تے مسیتیں دیتیاں کرو. سبحان اللہ. ایک ہے تعلق رکھنا، ایک ہے مجبوری تو سودا لینا کہیں قادیانی دی دکان. مصیبت ہے. مسلمان دو نمبر سودا رکھ سی، غیر مسلم ایک نمبر رکھ سی. پتہ نہیں یہ کیا مسئلہ ہے. غیر مسلم ہمیشہ چیز تو خریدے تھی، سودا کھرا ہو سی. اساں اس چیز کا خود کئی دفعہ تجربہ کیتا ہے. اللہ انہاں مسلماناں نوں صحیح مسلمان بنا ہے. تو جی کدو اس وقت رشا پہ ملتی ہوئے تو پیسے نہ لینی ہے. مڑ پا میں کہیں دی دکان ہوئے لے سکیں دی، مجبوری ہے. لیکن اگے پیچھے ایسے بندے دی معیشت نو مضبوط نہ بناؤ جیڑی اسلام دے خلاف استعمال ہوئے. سمجھ آتی پی کہ نہیں؟ مسلمان کو سودا لاؤ، او ترقی ہوئے، او دی معیشت ودھے. تے غیر مسلم تا جڑی ترقی اسی پیسہ تواڈے خلاف ہی لاونا نا. او سمجھ آندی پئی کہ نہیں؟ آئی نے سجاد کھڑا کرو، سجا سجا جنہاں نے اکا کائی نہیں آئی کہ ڈے سمجھدار ہو. سبحان اللہ. تھکے تو نہیں؟ ویسے میں تھکن تانوں دیندا ہی نہیں پیا، نال تھوڑا تھوڑا تانوں میں تازہ کیتی رکھنا کیونکہ سیال ہے کہ لکار اج منہ تن گیا تو میرے کو نہیں اٹھا سکی بنا. نعرہ تکبیر. سبحان اللہ. پرچیاں ایک بار اکٹھیاں کر لو جیڑیاں بار بار نہ بھی رکاوٹ پائے. سبحان اللہ. اچھا جی، جی اس وجہ تو اسا نہیں پانی اگا بکریاں نو ونجن دیندیاں. ساڈے کول تو ڈول چھکیندا نہیں تے ابو نا شیخ ان کبیر ابے اوری تو بالکل بڈھڑے ضعیف ہیں تے بھرا تا اللہ دیتا ہی کوئی نہیں تے اے ٹھٹے والے مچھندر انہاں نو شرم ہی کوئی نہیں. بھئی چلو اے بالڑیاں کھلوتیاں جوان بالغا، انہاں نو چاہے ایک ڈول بھر کے دیواں تاں پتر پہلے تو سب پیوا لو دے کھلوتے نال گھر ونجو. اسا تو نہیں پیوا سکدیاں. لا نس کی حتا یسدر الرعاو. جے توڑیے چرواہے پیوا کے واپس نہ وال ونجے. انہاں دا بچے ہویا ڈول لا مہلا کچلا پانی پیوے نہیں آئے تے تا گھر وے نہیں آئے. اتنے توڑی دے لے ویندا، اے پریشانی ہے جی. اچھا تو ہن اگاں ویکھو، اگوں موسیٰ علیہ السلام نے انہاں مائیاں نو لڑکیاں نو کوئی جواب نہیں دیتا. انہاں اپنی پریشانی دسی، انہاں کوئی جواب ہی نہیں دیتا. بعض اوقات بندے نو ایڈی کاوڑ چڑھ دی ہے کہ گل کرن دی بجائے کچھ کر کے بھی کھاون دی اودی طبیعت بن وئی دی ہے. غصہ اکیندا ہی انہوں میں جڑا گلے چھ اٹک جاوے. غصہ عربی چ گلے چھ اٹکن والی شے نو اکیندا ہے.
جلے بندے نو کاوڑ زیادی چڑھے نا بولن دی بجائے وہ تو ویندی کرے دا موسیٰ صلی اللہ علیہ وسلم بولے نہیں اللہ دا کمال ہے فسقا لہما گلے ایڈا ایجاز دے اختصار فسقا لہما بھائی انیو ویا ثم ذہبا الی الناس یا الی البئر ثم اخذ الدلو فادل الدلو فی البئر گئے ڈول اٹھایا انہوں کوئن لٹکایا بیر کٹیا تالا کیا فسقا لہما اللہ ساری تفصیل چھوڑ دیتی ہے کیوں اللہ دا جلے اس پیوانے جی دیر نہیں لائی میں دسنے جی کیوں دیر لائی وہ تا اگلے تا ہاں نا کئی کئی رال کے چھکیں دے تے موسیٰ علیہ السلام نال کہیں چھکا مڑا موسیٰ علیہ السلام جلے غصہ ہو کے بڑے سونے نوجوان ہیں اچھے لمحے چنگے تے نیک تے حیال بندے دے چہرے تے قدرتی روب ہوندہ ہے جیڑا غیرت اللہ ہوتی نا وہ دی اکھ ہمیشہ کوڑی ہوندی یہ سلے اوئی سدھے انہاں کا کمال بچیاں ہی نہیں کھلیاں تے وہ سدھے ادا ہی ٹر پے تے جیڑے اگو کھلیا انہاں آخیا بھائی یہ کون نوجوان پہ آندا تے لباس ہی ساڈے نال نہیں رلدا تے دا انداز بھی عجیب تے سوٹا ہی چنگا لما سارا تے ایک واری ٹھہرو نہ ٹھہرو ٹھہرو بھی کھاں بھائی یہ نوجوان کیا آتا کہ مسئلہ کہ انہوں ملنا ہے یہ کوئی گل ہے پر نوجوان کیا کہیں کو پوچھنا وہ سیدھا چایا ڈول سٹیا کھوے تے کڈ کے کلیاں باہر چ رکھیا تے انہوں نے آکھے آؤ پیوا لو کہیں چوں ہی نہیں کیتی بھائی واری تے ساڈی آئی تے بھائی توں کون ہے انہوں نے پتا ہی جی کئی چوں کیتی تے جیو جی یہ دی طبیعت پہ نظر آن دی یہ نہ تے غصہ ہے تے اس سارے انہوں تھا ہی لما پیسی تے مشرک دوں جی دل تھوڑا ہوندہ پانی پیوایا کمال ہویا ویلے نہ خوش خوش گھر گئی تے او جی انہوں دی پانی پیوایا آئی تے انہوں دی امداد کیتی آئی آپ سبحان اللہ ثم تولى الى الظل والمڑک آئے تے ایک چھاں تے بہ گئے جڑے ویلے چھاں تے بیٹھے ہیں اللہ دا محبوب بندہ بڑا تھکے ہویا ہے پیدل سفر کر کر کے جتی بھی اڑ گس گئیے ریتا اڑدیاں رہیاں جھاڑیاں عبور کریں دے رہے گھاٹیاں تے وادیاں عبور کریں دے رہے عام راہ تو نہ آئے جو متا کوئی پچھو غلطا کو دے اندر آ جائے تے جڑے ویلے تھک کے بیٹھے ہیں ایک ککر یا ببول دی چھان دے تلے تے اللہ نو کے بیٹھے آ دے ہیں رب انی لما سبب ہووے تے باوے نہ ہووے یقین کیتھے کرنا اے میرے ربا انی لما انزلت الیا اج میرے ال جیو جئی خیر نازل کرے جیو جئی میرے نال مہربانی کرے چھوٹی تے باوے وڈی مینوں سارے دی لوڑ اللہ مینوں بھوک وی لگی ہوئی ہے مینوں پیاس وی لگی ہوئی ہے میں تھک وی گیا مینوں ٹکانا وی چاہیدا ہے مینوں لباس کوئی ہور میں وٹاوڑا ہے اینوں دھوڑا ہے اینوں کوئی سیون دی لوڑ ہن پے گئی ہے مینوں بہت ساریاں لوڑا ہے رب انی لما اللہ میں فقیرہ تے تو میرا شہنشاہ میں تیرا سائلہ
تے تو کلا میرا داتا ہے میں منگن والا تے تو جھولیاں بھرن والا ہے اللہ میں موت آ جا تے تو اسمد دے تیری امداد دے بغیر تے کہندا کم وی پورا ہو سکدا مگر اپنے کماں وچ تو کہندا محتاج نہیں تے دوے کہندا کم تیری مدد تو بغیر توڑ چڑھ سکدا نہیں اے اسمد ہوندا ہے اللہ تو ایو جے تے میں تیرا فقیر ہاں اج میرے نال جڑی مہربانی کرے مینوں بڑیاں ضرورتاں ہیں بندہ جیڑا لائے تے کہیں دے نال ایو تا تعلق ہے عبد تے معبود دا ورنہ ہور کیڑا تعلق ہے ایو تا ہے بندگی اسے دی کار سب تو وڈی بندگی ہے سورو پکار ادعا مخل عبادہ ہون اللہ نے سبب بنا دیتا ویکھو کمال تقوی موسیٰ علیہ السلام دا جنہ بچیاں نو پانی پیوایا انہاں دے جانوراں نو انہاں نو اے نہیں آکھیا جو کو روٹی تو دے گلے آئے یا میرے بارے کوئی اور سوچیا ہے اپنے گھر کو وڈیرا ہوئے تو انہوں میرے بارے دسیا ہے تو کوئی کپڑے شپڑے یا کوئی جتی شتی کہیں گھر دے بندے دی ہوئے تو میری پاٹ گئی ہے یا موسیٰ علیہ السلام کہیں نو نہیں آکھیا صرف اللہ نو آکھیا کیوں سبب اللہ بنائیں دے بندے نہیں بنائیں دے وج اللہ نا مل لدن کا ولیم وج اللہ نا مل لدن کا نصیرا یہ تیرا کہن وہ ہیلپر بنائی سی تا او بنائی سی تو آپ نہیں بنا سکدا وہ سمجھ آئی گل دی کہ نہیں اللہ نو آکے کرو اللہ تو سبب بنا مخلوق نو نہیں مخلوق تا آپ موتا آجے مخلوق نال کام ہووے بھی صحیح پہلو اللہ نو آکے کرو اللہ تو انہاں دے دل وچ اے پا تو سبب بنا جڑے بچیاں ویلے نال گئیاں بھائی اگے تو دیں لتھے آدیاں اج ویلے نال تے اے کے مسئلہ بنیا اے جی ایک مسافر ہے تے اس پانی پیوایا والد صاحب بری فرمایا پتر وائن تو اس مسافر نو ساڈا او تو کو بڑا نیک بندہ بغیر معاوضے دے اتنا ڈول چھک کے تے پہلے پہلے پانی پیوا کے تے او تو کو بڑا کو اعلی خاندان دا خاندانی بندہ ہو سی تے تساں دسیندے ہو جو دی حال تو پتہ لگدا جو ضرورت مندے ونجو نو سڑ لیا او کلی آئی ہن تے دو بھیڑا او کلی آئی بھیجن والے خود کلا بھیجیا کیوں دیاں نیک ہوویں دیاں تے اعتبار ہوئے تے بے شک کلی کوئی مسئلہ نہیں نو پتہ ہے میری دیاں نیک ہن یہ آسے پاسے ویکھن والیاں صرف اپنے راہ تے ویک سی تے سدھی اللہ دا موڑی کہیں دل دے روگی دے کوئی ذہن چ آئی ہوے کئی گل بھائی مڑ کیویں آئی تے پتہ نہیں کہ یہ گلاں ہوئی سن اللہ نے او ساریاں دس دتیاں جاءت احداهما تمشی علی استحیاء انہاں دو وچوں ایک آئی مگر پورے شرم حیا نال آئی اللہ نے لفظ تمشی بولیا کیونکہ ٹور نال سیانے بندے پوچھ لیندے جو بندہ کی ہو جی ہے انج ہے کہ نہیں ٹور نال تا لوگ چوریاں لب لیندے بندہ سیانا ہوے او ٹور تو سجان لیندا اللہ فرماندا تمشی اودی ٹور دسیندی آئی جو بڑی حیا والی جڑے ویلے آئیے اس نے انج نہیں پوچھیا جو اے مسافر تیرا نا کے تے کون ہونا ہے تے کیویں آیا ہے یا اپنا نا دسیا ہوے نا نا اجنبیاں نال تعارف لین دین دی کوئی ضرورت نہیں یا آئی اے تے آکھن لگی ابھی یدو کا لے یا جو جیا کا اجرم تلنا آ پردیسی بندہ
رہا ہے میرے ابے نو تیرے نال کام ہے لے اجزیا کا اجر ما سخیت لنا جڑا ساڈے ڈنگراں نو پانی پیوائی اودا تلو کوئی او بدلا دینا چاہندا ہے اجرت ہن موسیٰ علیہ السلام اس نیت نال تا پانی کوئی نہیں پیوایا انہاں نو ظاہراں وی کوئی نہیں آکھیا دل چ سوچیا جیڑی میں دعا پیا کریندا اللہ نے انہاں نو سبب بنا کے بھیج دیتا ہے ٹر پئے مفسرین دین آپ اگوں ٹرے تے انہوں آکھیا تو میرے پیچھے چل اللہ نے ول ساری زندگی اوہ پیچھے ٹور دیتی اور روٹی بیٹھے مگ دے آن اللہ نے روٹی پکاون میں حق و صداقت دی نشانی کدوں دا بن گیا حق و صداقت دی نشانی اللہ دی کتاب ہے پیغمبر دی سنت میں تو خطا کر جیا بندہ میں گناہگار بندہ انا للہ و انا الیہ راجعون میں کوئی معیار حق و صداقت دا حق و صداقت دا معیار صحابہ کرام ہیں اور حق و صداقت دی نشانی یہ وقت اللہ دا رسول ہوندا ہے کتاب اللہ ہوندی ہے حق و صداقت ادو تے حق و صداقت نو پرکھو رسول دے طریقے تے اپنے آپ نو پرکھو صحابہ دے ایمان اور تقوی تے اپنے آپ نو پرکھو میں بالکل کوئی نہیں حق و صداقت کی نشانی دسو جی اللہ اکبر مولویاں نو انجے پیراں تو کٹ دین جڑے مرید ہوندے توبہ توبہ میں اشتہار باز پڑھنا سات سات قطاراں لقباں دیاں لکھیاں کھلوتی نے اے خدا انہاں مولویاں کولوں کیا مطلب دے پوچھ سی تو ایو جی ہاں صحیح جڑا لکھے ہویا اے اللہ اکبر توجہ ہے ان ابی یادو کا لِيَجْزِيَكَ أَجْرَ مَا سَقَيْتَ لَنَا نیکی دی اجرت لمنی جائز ہے جڑے ویلے بندہ ضرورت مند ہوئے ضرورت مند ہوئے تا لے سکی دی نیکی کر کے دریا ہی نہ سٹی کرو بلکہ دریا وانی نہیں سکدی وہ تو سجے موٹے والا فرشتہ لکھ لیندا لوگ آتے نیکی کر دریا میں ڈال پتہ نہیں یہ کی ہوئی نیکی جڑی دریا بورد کھلی ہوندی یہ ساری نیکیاں تو لکھی دیا بھائی عجیب عجیب محاورے اجی خدا جب دیتا ہے چھپر پھاڑ کے دیتا ہے چنگا ہے پہلو غریب دی چھپری چپاڑی تے پیچھے دیتا جا محاورے ویکھو اللہ اکبر ہاں جی جڑے لگ گئے فلما جا وقص علیہ القصص جڑے ویلے آئے آن کے ساریاں گلاں دسیاں القصص القصہ نہ القصص جتنا لمبا راہ جوا جتنی راہ دے اندر واقعات ہوندے رہے سارے اپنے دکھاں دے سنائے پچھلی گل وی سنائی انج طرح میں مک ماری تے بندہ مر گیا ہے تا مینوں اپنا شہر چھوڑنا پے گیا بزرگو تے ہن اے معاملہ ایتھوں توڑی آ گیا ہے اس ویلے اللہ فرماندا ہے ابو بیٹھن والے بزرگ بولن لگے لا گھبراون دی لوڑ کوئی نہیں ہن ظالم پیچھا رہ گئے نہ جاؤ تا من القوم الظالمین اس ویلے ایک دھی بولی یا ابت استعجر ہو نوجوان نو کم دھندے واسطے رکھ لائے اجرت دوتے کیوں ان خیر من استاجرت القوی الامین
جتنے بھی تو مرضی بندے پرکھ لویں مگر سارے نالو اے بندہ ٹھیک ہے جو اے طاقتور بھی ہے تے امانت دار بھی ہے طاقتور رے کلیاں ڈول چھک لے اس تے امانت دار ہے میرے نال گلاں بھی کیتیاں اس جڑے ویلے میں ونج کے آکھیا ہے ابے اوری سڈین دے پہل اس ویلے ٹردا بھی آیا ہے میری گلاں سندا بھی آیا ہے مگر اپنے قدماں تے دھیان دیکھ آیا ہے میرے ول اس نے نظر بھی نہیں ماری ابے اوری بڑے سہنے آن بڑے سیانے ہیں باپ باپ ہوندا ہے پیو تو پیو ہوندا ہے انہیں گل سوچی انہاں آکھیا اے نوجوان میری دیاں وی نوجوان تو وی نوجوان تے تو اے وقت رہنا اسی میرے گھر جے میں تینو رکھ لواں تے انج تا گل نہیں بننی انی اريد ان الکہ کا اے جب نہ تیا میرا ارادہ ہے میرا ارادہ ہے جو میں اپنی انہاں دو دھیاں وچوں ایک تیرے نکاح چ دے دینا بھائی تو داماد ہوئے سے تے بیٹی میری تے تو وترلے اپنا کام دندہ جڑا ہے کریا ہے تو ہی بیٹی تھا میرے کول گھر رہا سی تسا اپنا نال بنا کے کمرہ شمرہ گھر تے تسا اپنا رہنا تے کام دندہ بھی سنبھال لو لیکن جو اٹھ سال میرے اے گھر دے کم دندے تے بکریاں چرائی سے فَإِنْ أَتْمَمْتَ عَشْرًا فَمِنْ عِنْدِكَ لگدا ہے اس علاقے دا دستور صدا سال آئی مگر آپ دو سال دی چھوٹ چا دیتی ہے جو اے پردیسی ہے اگے پریشان آیا ہے گھروں چھوڑ کے آیا ہے دو سال چھوٹ دے دیتی مگر نال فرمایا اگر یہ دا سال پورے کر دے میں تو تیری اپنی مرضی لیکن دا پورے نہ ہی کرے آٹھ سال ساوریں دیاں بکریاں چراؤنیاں سوکیاں یہ حق مار دے خانے چ 500 لکھائی بیٹھے ہوں دے شرم لے انداز یہ تو انوی کدی 8 سال بکریاں چراؤنی بندی تا بلے کھلا کے بن جیا تے 90% رنڈن ودے ہوئے نا ویلے قلب ہو مولک فی المساجد ساوریاں نو برا بھلا نہ آکھیا کرو جویں پیو جسمانی پیو ہوندا ہے انہیں استاد بھی روحانی پیو ہوندا ہے تے انہیں سہرا بھی پیو ہوندا ہے کہ اس اپنی دل دی جگر دی بوٹی تانوں دتی ہوئی ہوندی ہے میں بعض اوقات نوجواناں نوں وینا کہ جس ویلے کوئی اپنے سہوریاں نال اچھا سلوک رکھدا ہوئے تانوں کہہ دین اے تا رن مرید اے اے تا سوانی دے تھلے لگا ہویا تو کہتے تھلے لگو یا خدا دے بندے آ عورت انسان نہیں بیوی انسان نہیں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرمایا تہاڈی چ بہتر انسان او اے جڑا آسن اخلاق لیا لئی اپنے گھر دیاں دے نال اچھا سلوک رکھدا تے بیوی نال اچھا سلوک کرنا اے رن مریدی بازے ہون دن رن مرید بازے ہون دن جڑے جائز نجائز ساری منی آیا بیوی ماں دی بےزتی پہ کر دیے تیرے پیو دی پہ کر دیے تے تو چپ کر کے سیں مڑ اے مرد نہیں اے کوئی ہو رہے او دا نام ہے اتنے دے سیندہ پیچھے میرے کول پوچھے آئے او مرد نہیں ہوندا وقت او کئی ہور شے ہوندی ہے اپنے ماں پیو دی بےزتی کرنا یا کرواونا اے وی ظلم عظیم ہے
تے بیوی دے والدین دی بے عزتی کرنا یہ بھی ظلم عظیم ہے۔ ترازو چ رکھ نا، بیلنس اچ رہ۔ گھر نو جہنم نہ بنایا، 90% گھر دے اندر ایا نہ ہوتے ساتھ دی لڑائی پئی ہوندی، تے جیڑی سس سے اس نو یہ چیتا نہیں رہندا جو کدائی میں ہی نہ ہوں تے میری کئی سس سوندی آئی، وہ آدھی اس جو مینوں رگڑ کے رکھے آئی میں ہی وت کہندی نو اینچنے چ بھائی سن جو پچھلے وٹے سارے لا لے سن۔ یہ جی یہ نفسیات انسان دی، جدہ تک اسلام دے اصولاں تے پابند رہا سی گھر وچ کوئی رولا نہیں ہوندا، یہ وٹے شٹے لانے یہ فضول گلاں چھڑ دیتی۔ تے نو نو بھی چاہیدا بندے دی دھی بن کے رہے، سہرے نو پیو سمجھے، سس نو ماں سمجھے۔ ویسے اگر ایک عزت نہ پئی کریں دی ہوئے نا، میں تمہیں ایک اصول دسا، ایک نہ نہ ٹھیک ہوندی پئی ہوئے دوئی شادی کر لئی کرو، پہلی آپ پہ ٹھیک ہو گئی تھی۔ کوشش کرے سی بھی ہوں اس نو میں زیادہ یہ دی مطلب کشامت مشامت کرا، تے باز بندے اگلی نالو چگلی کر کھلون دینے دوئی کر کے اکا کھلے کھا کے نکلنا آمنا تھا۔ سن 1985 میں او ٹی دا کورس کریندا رہندا ایلیمنٹری کالج ملتان 6 نمبر، تے میں روز آون ونجن دی ایڈی کنوینس کوئی نہ ہوندی، میں مت اتھائی ملتان ایک میرا دوست آئی ڈاکٹر، تے اس دے میں اتھائی گھر مطلب بیٹھا کے دوست آئی اتھائی رہندا، ہفتے تو بعد گھر چلا گیا۔ وہ دیا دو شادیاں، وہ ایک واری جو میں وین آئی گھنٹے گھر بھائی کوئی سامان شمان کو سٹیشنری کوئی اور شاید لینی، وہ جی گھروں نکلیا نا باہر تے آیا تا بیٹھا کے چھے گھروں نکل کے بیٹھا کے تے پیچھو ایک پولا انو آن لگا، میں آکھو سلیم اے کہ انہیں کوئی نہیں کوئی نہیں تیری بھرجائی آکھے گھٹائی آمیں جنہیں بھائی، میں آکھے جوتی گھٹوا مند ہے یہ طریقہ ہے، اصلا مسئلہ کوئی اور آئی تو اس بکاما کھوتے جو ایندہ کیتا ایو جی یہ نہیں اللہ شرم یاد ہے۔ گھران دے ماحول ٹھیک بناؤ، کچھ تھوڑا کمپرومائز کر لیا، کسی لے ویکیا بیوی غصے چے آپ تھوڑا مٹھا ہو گیا، بیوی نو چاہیے خامد غصے چے آپ ذرا کانڈ والا آ گیا، ٹائم کوئی نہیں لگتا اگر بندہ گل مکاونا چاہے تے جے وداؤ تو وت چاہ تے لسی جتنا پانی پائی رکھو وت دیرا سی۔ آئلی مسائل بھی اپنے درست رکھو، جیڑا بندہ گھر خوش سی نا باہر نکل سی تے کہنے نال خوش ہی رہا سی، نہیں تو متھے تے چول چڑی ہوئی ہوندی ہے، تے بازے ایڈے شریف لوگ ہوندے ہیں بارو کھاسن کڑائیاں، یہ لے گھر وڑ سن نا دو آلو لئی ودو سن اہلا جنے پکا تے کھا لوے آئے، تے موڑ این دوے پاسے منہ کر کے بولو نا بھائی جن تیری کو ریاضہ جا غلام بیٹھی ہوئی ہے گو۔ گھران دے چھوٹیاں چھوٹیاں چیزاں تو یہ مسائل بگڑ وے دین، حتی کہ پھر اساڈے کئی ساڈے سامنے لوگ طلاقاں لے کے آندے جی ہن کے کریے جی ہن کوئی فتوا دیو جی، شروع تو سوچ کے طلاق دیو، ایک مہینے چ ایک طلاق دیتی کرو جے لے عورت پاک حالت چ ہوے، پھر دوے مہینے دوئی وی دیونی ہے تے دوے مہینے دیو، دوئی وی اگر مہینے پہ چلیندے تے دوے مہینے، اتنے تن وقفہ تھوڑا ہے سوچن دا، دوے مہینے دیو جی، حتیٰ کہ ہن تساں مڈو رسا کپڑ تے آئے کھلے ہو تے تری مہینے تری دے دیو، تے تساں کہ کرن دو ترے کٹھیاں گھمکا دین دیو، پیچھے ودے دے فتوی کوئی دے، شریعت تانوں مہلت دتی ہے، سوچ لے سوچ لے، جیڑا اپنا حق تے اپنی مہلت خود ختم کرے شریعت دی ٹھیک ہن کٹھیاں دی تریاں ہن گئی کر مالے، ہن فتوی پوچھن دی لوڑ کٹھیاں دے تے بھائی مہینے مہینے ترائے دیتی ہے نہیں نا مہلت اپنی آپ وجائیے، اس واسطے سوچ سمجھ کے طلاق دیتی کرو۔ اللہ اکبر۔ انہاں آکھیا جی ول ایم الاجل نے قضائے تو فلا ادوانا علیہ، میں تساں 8 یا 10 سال آکھن 8 یا 10 چوں میں جیڑی مدت پوری کراں وہ تہاڈی ناراضگی تو کوئی نہ ہو سی نا جی، کوئی نہیں، واللہ علامہ نقول و وکیل، کہ اشتام تے کہ انگوٹھے لاونے تے کہ یا مورا، اللہ گواہ ہو گیا ساڈے معاہدے دا، اللہ ہو گیا ضامن، تہاڈی میری گل پکی ہو گئی۔ ہن تے لوگ انگوٹھے لا کے مکر بیندے نا، یہ زبانی معاہدہ واللہ علامہ کیڈا اعتبار ہے اللہ تے، دھی دیون والے اعتبار کیتی کھلا ہے، بکریاں چراون والے اعتبار کیتی کھلا ہے،
ہو گیا کام شروع اپنا خدمت گزاری دا پوری ہو گئی. فلما قضى موسى الاجل سار باغله وانس نارا. میرے خیال کام لمبا پہ ہوندا گل اتنی بھی سمجھنی کافی ہے بس کافی ہو گئی کہ وہ دو رات لگ گئی سی پھر اون دے موئے پہ چار راتاں لگن. گل میں اتنی تانوں سمجھاونی ہاں کہ ہر حال وچ اعتبار کدے تے کیتا کرو. یہ کوئی نہیں نہ سبب سبب او آپے بنا دے سی کیونکہ او مسبب الاسباب ہے. اللہ نوا کیا کرو یا مسبب الاسباب سبب لی الخیرا. او اسباب بناونا لیا میرے واسطے کے کر خیر دا کوئی سبب بنا. اللہم صلی اللہ اسم محمد و جسم محمد و قسم قسم محمد. اللہم صلی اللہ ید حد خد جد صد محمد این محمد و زین محمد و قرب رود بین محمد. اللہم صلی اللہ حسب نسب جذب قسم محمد. اللہم صلی اللہ لطف عطف قطف حرف محمد. اللہم صلی اللہ فضل شرف محمد. اللهم صل على لفظ حرف محمد. اللهم صل على سفر حضر محمد. اللهم صل على إجازة كسر محمد. اللهم صل على مد جذر بر بحر محمد. اللهم صل على بطن زهر محمد. اللهم صل على زهر عصر محمد ونيل بدر محمد عشاء فجر محمد وروضة قبر محمد. اللهم صل على حياء وفاء أداء رداء لقاء محمد. اللهم صل على صائم مد محمد عشق حب محمد لطف عدم محمد. اللهم صل على إعلان محمد عنوان محمد بيان إتقان محمد إذهان أعلام محمد إذن أذن محمد سن أسنان محمد تبشير بيان محمد ذكر لسان محمد حجة محمد وغفرة محمد وجمة محمد ولمة محمد وحكمة نسبة قسمة محمد. اللهم صل على حلم علم عدل أصل غسل نسل محمد. اللهم صل على صائم مدر محمد. اللهم صل على إدارة محمد وصدارة محمد إنابة محمد وديانة محمد نيابة محمد المعراج محمد طبع محمد وميلاد محمد فرح محمد وشرع محمد وشرح محمد وتفسير محمد تعليم تنوير تطهير محمد. اللهم صل على من هو أذكانا من هو أجلانا من هو أصفانا من هو أطهرنا أنورنا أبدرنا أكبرنا أعلمنا أنورنا أظهرنا. اللهم صل على من هو أرفعنا من هو أعلانا من هو أولانا من هو مولانا. اللهم صل على محمد على أهل محمد على آل محمد على مقال محمد على ماضي حال محمد على جمل جمال محمد على فكر خيال محمد. اللهم صل على محمد عين محمد. بس گلہ اتھو توڑی تک گیا دعا کر لئیے اللہ سب تے خیر و برکت نازل فرمائے. بسم